السلام علیکم مبارک۔ اڄ قصہ سݨیندوں شاہ افضل دا۔ شاہ افضل بادشاہ دے قصے سݨݨ دے واسطے سارے سڄݨ اپݨے محبتیں نال بالکل ہی پر ذوق انداز نال تساں کچہری اچ شامل تھی ویسو اور قصے سݨݨ دی چس چیسو۔ قصہ شاہ افضل سئیں دے قصے کوں سݨاوݨ واسطے منڈھ دا ہووݨا ضروری ہے تے قصے کوں سوہݨے رنگ دے ورتاوݨ والا قصولی دی سوہݨی آواز دا ہووݨا وی ضروری ہے سڄݨو۔ میݙے بھراوو، کہ قصے دا منڈھ کجھ ایویں وے کہ کویلی ٹری سیر تے کر کے لمبڑے ہتھ میاں، نالوں شودا ہاتھی لنگھیا، دٻ تے ماریس لت میاں۔ ہاتھی آکھے وے ہݨ تاݨی بھڳاں لتاڑے نی، کویلی آکھے ہݨ تائیں بھڳاں لتاڑے نی، جوان ݙتی ای مت میاں، شالی شاہ اتھاؤ بچوا تے تیݙا آن ونڈیساں بھت میاں۔ ایڑاں ٻیڑاں جی آکھو تے قصے دا منڈھ چھیڑاں۔ سارے سڄݨ بالکل ہی سوہݨے انداز تے پیار تے محبت نال قصہ سݨدے ٻیٹھے ہوسو۔ مارکا ملک عدن دا ہک بادشاہ شاہ افضل ہا۔ شاہ افضل دے اللہ پاک نے اونکوں سوہݨے سمولے چار، اللہ نے اونکوں فرزند عطا کیتے ہن۔ چار، اونکوں وسیع و عریض دنیا دے اتے اوندی بالکل ہی بادشاہی ہئی۔ بادشاہ ایسی ہئی کہ اوندے وچ ون پونے باغات ہن، ون پونے انواع و اقسام دے باغیچے ہن۔ اوندے نوکر چاکر ہن، خوشحال تے خوش و خرم وسدا پیا ہا مارکا۔ تساں جی کریندے ٻیٹھے ہوسو تے میں قصے دا منڈھ سݨیندا پیا ہوساں۔ اڄ دا قصولی تہاݙے محبتیں دے وچ تہاݙا یوٹیوبر اختر عبرت ہے۔ سڄݨو، اللہ پاک نے اوں بادشاہ سلامت کوں پہلا پتر ݙتا تے پہلے پتر کوں سوہݨا جݙاں جوانی دی حالت اچ آ ڳیا ہا، اوں بادشاہ دے وسبے دے وچ، اوں بادشاہی شاہی دے کونے دے وچ ہک کالا جادوگر ہا، جیڑھا کالا جادو کریندا ہا۔ جادوگر نے آ تے اوں بادشاہ کوں آکھے کہ اپݨا پتر توں میکوں ݙے، لہذا میں ایکوں کالا جادو سکھینداں۔ بادشاہ کوں کہیں قسم دی کالے جادو سکھاوݨ تے دی ضرورت کائناں ہئی کہ اللہ نے اونکوں بہترین انداز دا اونکوں وسیع بادشاہی ݙتی ہئی، لہذا اوں انکاری کر ݙتی ہئی۔ او اݨ پڑھ ہا، ٻیا کجھ کر نہ سڳدا ہا۔ پچھے کیا کیتوسی؟ اوں بادشاہ نے اوں آکھیا، اگر میݙے پتر نال کوئی نقصان دی ڳالھ تھئی تے تیکوں مروا سٹیساں۔ تے اوں آکھیا، اگر میݙے پیو اچ ݙاڑھی ہتھے آئی ہے تے میں انشاءاللہ میں ایکوں اپݨا کالا جادو سکھا کے رہساں، ایکوں اپݨے تابع کر کے رہساں۔ بادشاہ نے اونکوں مرواوݨ دی تیاری کیتی تے اوں اپݨے جادو دے ذریعے پرکھ گھدا کہ بادشاہ سلامت میکوں مرویندے، لہذا ایں کولوں بہتر نہ ہووے کہ ہیں کوں ایندا وݙے پتر کوں عیب دار بݨا چھوڑاں۔ مارکا سارے ٻال ٻلوڑے سارے محبت دے رنگ دے وچ ورتیندے ڄلسو اور سݨدے ڄلسو۔ اوں بادشاہ نے اوں جادو نال اوندے وݙے پتر کوں انسان دی شکل کولوں ہٹا کے اونکوں رچھ دی شکل بݨا ݙتی ڳئی۔ جݙاں ہک رچھ دی شکل بݨ ڳئی ہئی تاں صاف ظاہر ہے اوندا جسامت وی رچھ دی شکل اچ آوݨا ہا تے روح، روحانی عقل، سوچ، دماغ اونویں انسانیں آلا ہا۔ مارکا وقت گزردا رہ ڳیا، اللہ نے اونکوں ݙوجھا پتر ݙتا، تریجھا ݙتا تے چوتھا ݙتا۔ سوہݨا سمولا وقت گزردا رہ ڳئے، بادشاہ کوں پتہ لڳ ڳیا کہ اے جن جیڑھا اے رچھ میݙے علاقے حویلے اچ رہ ویندے، اے اوں کالے جادوگر دی کوئی کرݨی ہے۔ اوں نے طیش اچ آ تے اوں کالے جادوگر کوں مرا چھوڑیا تے یعنی کہ جادو ٹوݨے دا ایویں چا آکھ آخری ٹوݨا جیڑھا تھیوݨا ہا کالے جادوگر دی طرفوں، او وی ختم تھی ڳیا۔ بادشاہ نے ہک طرفوں کاوڑ ماری تے ݙوجھی طرفوں نقصان کر ٻیٹھا، جیڑھا کہ اوندا توڑ اوں کالے جادوگر کولوں ہئی، انسان دی شکل اچ واپس آ سڳدا ہا۔ لہذا اونکوں جو کاوڑ کولوں مروایوسی، او ہوں رچھیں دی شکل اچ رہ ڳئے۔ بادشاہ او وݙے پتر دی بھی پریشانی دی وجہ کولوں پریشان رہ ویندا ہا کہ او ولا او جݙاں او رچھ دی شکل اچ آ ڳیا، وݙا شہزادہ، او جنگل اچ لڳا ڳیا، انسان دی آبادی اچ او رہ نہ سڳدا ہا۔ باقی اونکوں وزیر مشیر خوف توں اونکوں اوندے نیڑے نہ ویندے ہن تے بادشاہ پریشان رہ ویندا ہا۔ آخر کار بادشاہ نے آکھیا، یار، وی وݙے پتر کوں کتنے تک پریشانی اچ روساں، کتنے تک ایکوں سکساں؟ اے کیوں نہ ہووے ترائے پتر انہاں تے دھرتا کراں، حیاتی ہونے جوان تھی ہوسن، میݙے پڳ دے وارث اے تھی ویسن۔ ہک ݙیہاڑے وزیر مشیریں دے دوران محفل کچہری دے وچ اپݨے تخت دے اتے بڑے سوہݨے انداز تے بادشاہ بݨ ٹھن کے حکم چلیندا ٻیٹھے تے بادشاہ نے آکھے کہ میݙے فلاں باغ دے وچ ہک ایسا درخت ہے جیڑھا کہ ہر سال او پھلدا وی ہے۔ او میں رہا غیر ملک وچوں منگوایا ہم، ٻنہیں ریاستیں دے وچوں منگوایا ہم۔ اوندا ہک اگر پھل کھاؤ ہا، اوں بادشاہ دی جوانی وچ وی فرق نہ آندا ہا، طاقت وچ وی فرق نہ آندا ہا تے اوندی عمراں وی سینکڑیں سالیں دے وچ لڳی ویندی ہئی۔ لہذا ہر سال پھلدے اوندے چھڑا فروٹ جیڑھا لڳدے اوندے تے پھل لڳدے، او پکݨ دے کول ہوندے، کوئی شے اینجھی امدی ہے، کھا ویندی ہے جیڑھی بھئی ہیندے اتے جاڳو ہا تے سوچو ہا۔ ہر انسان نے اپݨی سوچ کیتی، وزراء نے اپݨی سوچ کیتی، مشیراں نے اپݨی سوچ کیتی، وزیر مشیریں نے آکھیا کہ بادشاہ سلامت اگر حکم ہووے، اے ہݨ پودا تھیندا پئے، اساں وارے وارے تے جاڳدے رہ ویسوں۔ بادشاہ نے آکھیے، تساݙی غفلت تے تہاݙی کمی کوتاہی دی وجہ کولوں ہر سال اے ختم تھی ویندے، کھویج ویندے، لہذا میݙی پڳ دے وارث ہن، میکوں انہاں دے 100% امید ہے کہ اے جاڳسن اور اوں پھل کوں پکݨ دے وچ مددگار ثابت سلامت تھیسن۔ تو پھل جیڑھا پٹسی، پچھے جیندی جیندی قسمت، جیندو تھوڑا حصہ ہوسی، اوندی سینکڑے سال لڳ ویسی، جیڑھا زیادہ پھل کھا ویسی، اوندی زیادہ عمراں تھی ویسی۔ جاڳو۔ مارکا تساں قصہ سݨدے ٻیٹھے ہوسو تو میں قصہ تہاکوں شاہ افضل دا سݨیندا ٻیٹھاں۔ آخر کار او پودا ایویں چا کے پھل پئے، پھلݨ دے بعد تیار تھیوݨ پو ڳئے، تیار دے بعد او رنگ بھریجݨ پو ڳئے۔ او صرف اور صرف ترائے داݨے جھلیندا ہا۔ او پا دے ہن، او شارک دے ہن، او کلو دے ہن، سیر دے ہن، کوئی پتہ نہیں، لیکن اتنی ہا جو ترائے داݨے جھلیندا ہا۔ تے بادشاہ دے جیڑھے پتر ہن، او وی ترائے ہن۔ بادشاہ نے آکھیا، میݙے اندازے مطابق او پھل پکݨ والا وے، اڄ پکے، کل پکے، لہذا تساں وارے وارے تے جاڳو۔ نہ ڄاݨ جو اوندے پھل پک چکے ہن، تاں اونکوں جیڑھی کھاوݨ والی شے ہئی، او وی اتوں اسمان توں، کہیں ملک چوں، کہیں جا توں لہݨ والی ہئی۔ اللہ دی کرݨی کیا کرݨی کہ اوں رات بادشاہ دے وݙے پتر نے، او جیڑھا رچھ کولوں چھوٹا تے ولا اے ٻئے ترائیں کولوں وݙا بھرا ہا، اوں بادشاہ دے بیٹے نے آکھیا، بابا سئیں، میکوں حکم ہووے تے میں او رات دا جاڳداں، لہذا اینکوں پک ویسی، میں کھوساں، سارے کھوسوں، سارے جشن منیسوں۔ مارکا وݙا شہزادہ تیر تلوار کمان چیندا، بادشاہ سلامت دے حکم دے مطابق وزیر مشیراں دی پروٹوکول دے نال باغ اچ لڳا ڳیا۔ رات ساری جاڳدا رہ ڳیا کہ اے تھی سڳدے، ممکن ہے اے رات دئی اوندے کوں کھاوݨ جو شے کھا ویندے، اینکوں رات دا آ سڳدی ہے، کہیں ٹائم آ سڳدی ہے۔ جاڳدے جاڳدے اللہ دا کرݨا کیا کرݨا۔ ساریاں رحمتاں میݙے اللہ دیاں۔ بادشاہ سلامت دا پتر رات دے 1، 2 وڄے پچھلے پہر تئیں جاڳدا رہ ڳیا۔ نیندر جو آیو، شہزادے کوں کیا جاڳݨ نال تعلق اثر رسوخ ہا۔ آخر کار او شہزادے کوں رات دا اکھ جو ملی، نیندر آ ڳئی۔ سویرے ݙیکھے کہ اوں درخت دے اتے، اوں کھاوݨ والے درخت دے اتے، پودے دے اتے پھل بچے کھڑن ݙو۔ تے بادشاہ تھی ڳیا پریشان۔ بادشاہ دا پتر پریشان تھی ڳیا کہ میں غلطی کیتم، نہ سمݨا ہا کہ بابا سئیں میکوں مریسی، سختی کریسی۔ ٻہوں گلے والی ڳالھ ہے کہ ایں سال وی فیل تھی ویسوں ایں کم اچ۔ پریشانی دی حالت اچ شرمساری نال آہستہ آہستہ ٹردا بادشاہ سلامت دی کچہری اچ آ، خیر صلاح دا حال حویلہ گھدا، جو حال حویلہ ہی مارکا گھنݨا ساݙی روایت اور ثقافت دا حصہ ہے۔ آخر کار میرے دوستو، بادشاہ نے جݙاں خیر حال گھدا، شہزادے نے شرمساری ندامت کول آکھیا کہ بابا سئیں، میݙے کولوں تھی ڳئی غلطی، میں کیتی اے کوتاہی، لہذا اے جیڑھا پھل کھویج ڳئے میݙی غلطی دی وجہ کولوں، اگر تھی سڳے تاں میکوں معاف کیتا ونڄے۔ بادشاہ سلامت غضبناک تھی ڳئے کہ تیری غلطی دی وجہ کولوں اے تھی ڳئے، توں آپ مالک وارث تھیوݨ دے بعد ہی اگر نیویں جاڳدا تاں ٻیا آکھاں تاں کیکوں آکھاں۔ آخر کار رحم دی اپیل بادشاہ نے سلامت نے قبول کر گھدی، آکھیس توں بالکل نااہل ہی، نالائق ہی، تیکوں ایں سمجھ کے پتہ کائنی کہ میݙا حکم کیا ہوندے۔ پریشانی حالت اچ او ݙیہاڑا گزر ڳیا۔ بادشاہ سلامت نے کوں ولا انہیں شہزادے دے بارے آکھیا ڳیا، بادشاہ سلامت اگر اجازت ہووے، گستاخی معاف ہووے، تے ہی وݙے شہزادے کوں ہک دفعہ ولا جڳیندوں، اللہ کریسی ہݨ غلطی نہ کریسی۔ بادشاہ سلامت آکھے، جئیں وزیر اور مشیر میݙے شہزادے دی سفارش کیتی، میں اونکوں وی قتل کر ݙیساں تے شہزادے کوں وی ختم کر ݙیساں۔ سارے خوف زدہ ہو ڳئے، چپ کر کے ٻہہ ڳئے۔ بادشاہ سلامت آکھے، ہݨ چنوتی اور سوچ سمجھ نال میں آپ خود فیصلہ کریں، اے ٻئے داݨے ہر صورت بچاوݨے۔ مارکا تساں سارے محبتیں نال، پیار نال قصہ سݨدے ٻیٹھے ہو، تاں اساں قصہ ول ریڑھی ٻیٹھے ہیں۔ آخر کیا تھیا کہ ݙوجھی رات ݙوجھے شہزادے کوں بادشاہ نے آکھیا، پتر، وݙے بھرا آلی کار تیں غلطی نہیں کرنی، تیں جاڳݨے، تیں دے تے سمݨا نہیں، تاکہ بچے کھڑن داݨے ݙو، اے پک پوسن، کجھ توں کھاویں، کجھ تیݙے بھرا کوں ݙیسوں، ایویں کھوسوں اور اوندے بعد اساݙی عمراں ودھ ویسی، عقل، شعور، طاقت، جسامت سب کجھ ودھ ویسی، قیمتی پودن۔ جی حضور بابا سئیں، میں نوکر تے میں نیازمند، میں اپݨے عقل و فہامت نال میں اپݨے جاڳݨ دی کوشش کرساں، عقل و ہوشیاری دا مظاہرہ کرساں، غلطی کوتاہی دا موقع نہ ݙیساں، اگر تھی سڳے میکوں اجازت مرحمت فرمائی ونڄے۔ بادشاہ نے اونکوں ولا اونکوں الوداع کیتا، کیوں جو باغ کجھ اوندے محل کولوں کجھ دور ہا۔ آخر کار مارکا او ٹردے ٹردے اتھائیں اپݨے وزیر مشیریں دی محفل کوں کتریندا ہویا، ٻاہر لڳدا ہویا شام دے ٹائم اتھائیں پڄ ڳئے۔ سارے وزیر مشیر جیڑھے ہن ٻاہروں اپݨے اپݨے خیمے لا کے انہیں اپݨے شکار دی تلاش اچ اپݨے گم سم تھی ڳئے۔ مارکا بادشاہ دا ݙوجھا پتر جیڑھا موقع تے موجود ہا، ہک رچھ بݨ ڳیا ہا، ہک بادشاہ دا پتر ہݨ فیل تھی چکے، باقی ہݨ تریجھے نمبر تے جیڑھا پتر ہا، او جاڳدا ٻیٹھے تے باقی بادشاہ دا پتر ہک چھوٹا باقی ہے پیا۔ مارکا کیا کرݨی کہ رات دے اوں تھوڑی دیر جاڳے، ولا ݙٹھس نیندر امدی پئی ہے، نیندر اگر آ ڳئی تاں میکوں اے کوئی شے جیڑھی شے کھا ویندی ہے، چا ویندی ہے، کوئی پتہ نہیں کیا بݨسی تے کیا نہ بݨسی۔ لہذا اوں جاڳݨ دی کوشش کیتی۔ آخر کار رات دے پچھلے خدا دی کرݨی کیا، ایکوں وی نیندر اندیں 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 ملاں اذان کولوں قطرہ پہلے ایکوں جو نیندر آئی، اکھ ملی، جو شے اونکوں کھا ویندی ہئی، چاوݨ آلی کھاوݨ آلی چاتی تے لڳی ڳئی ہے۔ فوراً ہی جوں ہی نیندر اکھڑی ہے، ݙیکھے تے داݨا بچا کھڑے ہک تے ایویں پرہ ہی پھٹدی پئی ہے۔ متھا پکڑ ٻہہ کھڑے، میں وی اوں کولوں زیادہ غلطی کیتی ہے، اعتماد بابے سئیں بادشاہ سلامت کوں میݙے اتے ہا تے میں اعتماد تے ٹھیس پہنچائی ہے، لہذا میں غلطی دا مظاہرہ کر ڳیا، لہذا میݙی جان بچݨ دا وی ٻہوں گھٹ چانس ہن۔ شرمساری کولوں شہزادے نے بعد اپݨے وزیریں مشیریں کوں آکھیا کہ میݙے کولوں وی غلطی تھی ڳئی ہے، میں وی نیندر دے گھت تھی ڳیاں تے لہذا کوئی شے آ ڳئی ہے، کھا ڳئی ہے، چا ڳئی ہے۔ مارکا شہزادہ پریشان تھیندا ولا اپݨے وزیر مشیریں کوں رلیندا، جیویں ہک حال حویلا رسم مطابق ہئی، بادشاہ نے حال گھدا، وزیر مشیریں حال ݙتا، شہزادہ چپ کیتی کھڑے۔ بادشاہ سلامت، تیݙا اے پتر وی چنڳا کائنی، فارغ ہے، بیکار ہے، لہذا نہ جاڳے، نہ ہی ݙوجھے پودے کوں، پھل کوں بچا سٹے، پھل ہک بچا کھڑے۔ بادشاہ آکھیا، ایندی گردن اݙا ݙیو، اے وݙے بھرا آلی کار اے وی نالائق ہے۔ رحم و کرم دی اپیل کیتی ڳئی، غضبناک تھی ڳیا۔ بادشاہ نے اونکوں 5، 10 ݙیہاڑیں واسطے اپݨی محل نکالی ݙے ݙتی۔ توں میݙے محل اچ نہ رہ، ٻاہروں کیڑے خیمے اچ وزیریں مشیریں دے گھوڑوالیاں دی توں محفل اچ رہ، میݙے ݙا دا نیویں۔ کیوں جو بادشاہ سلامت دا حکم سر اکھیں تے ہا تے اوندا کاوڑ کرݨا وی ضروری ہا، کیوں جو قیمتی پھل ہا جیڑھا انہیں دے پتریں دی وجہ کولوں ضائع تھی ڳیا۔ کھویج ڳئے، چویج ڳئے، ترٹ ڳئے، کیݙے ڳئے۔ مارکا آخر بادشاہ نے آکھے، میں اے کھاندی ہے، جو شے کھا ویندی ہے، ہر سال کھا ویندی ہے، کھاوݨ ݙیو، میکوں ایندی دلچسپی کائنی، میݙے پتر نااہل ہن۔ اگر افسوس کہ ارمان کریندا ٻیٹھے، اگر افسوس کہ میݙا وݙا پتر او اڄ رچھ دی حالت اچ کہیں جنگلے اچ نہ رلدا ودا ہوندا تے او جاڳے ہا، میݙا امید و توقع نال آہداں کہ او ایں پھل کوں بچا گھنے ہا۔ ایویں ٻیٹھے ہن، بادشاہ نے آکھے مایوسی، بادشاہ دے وزیریں سیاݨے آکھے، بادشاہ سلامت، اے مایوسی گناہ ہوندی ہے کہ اللہ دی رحمت دے اتے نا امید نہ تھی، تیݙا چھوٹا پتر وی ہے پیا، اساں ساریں دی رائے وی ایہا ہے، او انہیں کولوں سیاݨا سمولا وی ہے پیا، ساݙا دل آہدے او جاڳسی، ایں پھل کوں جیڑھی شے کھاندی ہے، پٹ ویندی ہے، چا ویندی ہے، او ایں کولوں بچاوݨ دے وچ پورے ثابت قدمی نال اپݨے فرائض انجام ݙیسی۔ بادشاہ سلامت، اگر تھی سڳے، مہربانی شفقت، ایں پتر کوں وی چانس ݙیو جو اے وی تہاݙی پڳ دا وارث ہے۔ مارکا بادشاہ نے اوں پتر کوں وی اجازت ݙتی، او ہی شرط تے ݙتی، ایکوں وی آکھیوسی، ہک کوں میں ݙیکھ ہفتے دی نکالی ݙتی ویٹھاں، او ہفتہ ایں محل اچ نہ رہسی تے تیکوں زندگی بھر واسطے نکالی ݙیساں، یا اوں کولوں بہتر ہے کھویجݨ ݙے۔ چھوٹے شہزادے نے سر جھکا کے ادباً نیاز منداً اونکوں بابے سئیں کوں آکھیا، بابا سئیں، تہاݙا حکم ہووے، میݙی کنڈ تے ہتھ محبت شفقت دا پھیر چھوڑو، دعا فرما چھوڑو کہ اللہ میکوں کامیابی ݙیوے، باقی بھراویں آلی کار نہ تھیواں۔ بادشاہ نے اوندے واسطے دعا منگی، اللہ پتر تیکوں اللہ کامیابی ݙیسی، جیڑھے چنڳے مقصد واسطے ویندا پئیں اللہ سوہݨا تیکوں کامیابی ݙیسی۔ پتر جاڳݨے، ایندے وچ گلے آلی ڳالھ ہے جو ہر بادشاہ دی یہی خواہش ہوندی ہے کہ میݙے عقل و دانا پتر ہوون، ٻچڑے ہوون، لہذا توں اپݨے چھوٹے بھراویں آلی کار غلطی غفلت نہ کریں، مہربانی کریں، جاڳیں اور ایکوں پٹیجݨ کولوں بچاویں۔ جی حضور۔ اجازتاں گھندا شام دے ٹائم باقی ایویں چک وزیر مشیریں دے نال ایویں چک محفل کریندا ہویا اوں باغ دے قریب ونڄ ڳیا۔ بادشاہ کوں آکھیوسی، بادشاہ نے، اوں شہزادے نے آکھیا اپݨے وزیر مشیریں کوں، یار تھی سڳے رات دے 12، 1 وڄے تئیں، ڈھلدے ٹائم تئیں ٻاہروں خبردار ہوشیار دے ہوکے تساں ݙیندے رہوائے، پچھلا پہر اللہ ڄاݨے اور میں ڄاݨاں۔ ٹھیک ہے۔ باغ جتنی وسیع ہا، چودھاروں قافلے لتھے پئے ہن، شہزادے دی اوں درخت دے تلوں ٻیٹھا ہا۔ ہر ݙوجھے چوتھے منٹ دے بعد ہوشیار، خبردار، ایویں ہوکے دی آواز آندی پئی ہے۔ شہزادہ اندروں جاڳدا ٻیٹھے۔ آخر کار انہیں رات دے پچھلے پہر بند کر ڳن۔ ایندی ایں کیا کیتے کہ ہݨ جاڳݨے اور میکوں جاڳݨے، اے جاڳݨ ٻہہ ڳئے مارکا۔ تساں پیار تے خلوص نال مارکا قصہ سݨدے ٻیٹھے ہو، اساں بادشاہ دا قصہ چھیڑی پئے ہیں۔ مارکا آخر کیا کرݨی؟ آخر کجھ اے تھیوݨا ہا کہ رات دے پچھلے پہر تاں ݙٹھے سی، میکوں ہݨ نیندر پئی اندی۔ نندر پئی آندی ہے، کوئی درخت ایسا ہے جیڑھا ایویں چا آکھ بالکل ہی ہلکا ہلکا روشن تھیندا ویندے تے نندر وی آندی پئی ہے۔ کہ انہیں شہزادیں ایہو کجھ آکھیا کہ ساکوں نندر آ ڳئی، نہ کوئی اثرات ݙسے نے، نہ کوئی فائدہ پیو کوں پچا سڳے، نہ بابے سائیں بادشاہ کوں کوئی فائدہ ݙتا نے۔ اے جیڑھا ہلکا ہلکا درخت روشن تھیندا ویندے، چمکدا ویندے، ہیندے وچ کوئی راز ہے۔ ایݙو نندر ویڑھ ڳئی ہے، اوݙو اوں تھیندا ڳئے۔ اوں کیا کیتے؟ اوں اپݨی ستھل کوں، پنی کوں تلوار دے نال ہلکے جیہے چیرے ݙے تے، ٹکے ݙے تے، رت وہا چھوڑیے۔ درد کولوں ولا پلٹی ٻدھ ٻہہ تھئے۔ درد اچ وت دوستو، تساں جیندے جسم اچ، کن اچ، ہاں اچ، دل اچ کتھائیں درد ہووے، او ول سمدا کتھاں سڄݨو؟ یا کہیں کوں سڄݨیں دا، محبتیں دا، رشتہ داریں دا، پیار خلوص دا کہیں کوں درد ہووے، او وت سمدا کتھاں ہے؟ مارکا بادشاہ دا پتر جاڳدا ٻیٹھے، بالکل ہی ملاں اذان جوں ہی ݙتی ہے، ݙٹھے سی کہ او درخت مکمل طور تے روشن تھی ڳئے، ایویں جیویں ہک سونے آلکر چمکدا پیا ہووے۔ تلوں ٻہہ تے ݙٹھس، کیا ݙٹھے سی؟ درخت دے اتے ہک خوبصورت چڑیا ہے، محسوس ایویں تھیندے جیویں او کوئی بھا دی بݨی ہووے یا کہیں سونے دی بݨی ہووے۔ اوں شہزادے نے سوچ کیتے، جیڑھی کجھ نظام ہا، جیڑھا کجھ چلݨ ہا، جیڑھا کجھ سوچ سمجھ ہئی، او ہئی ہیں درخت دے وچ۔ لہذا ہیں درخت کجھ جیڑھا کجھ ہے، ہیں چڑی دے وچ ہے۔ ہی کیوں نہ ہووے، ہیں چڑیا کوں اپݨے قبضے کراں، جو کجھ کراں۔ پکڑݨ دی کوشش کیتی، چڑیا ایݙے پودے تے اݙدی، اپݨے ایݙے اݙدی، اوں پھل دے کولوں تھیندی، ایں آخر کر کے اوں پھل دے جݙاں کولوں کن ٻیٹھی، اونکوں کھاوݨ چاوݨ دا ارادہ کیتے سی۔ مارکا شہزادے نے اوں تیر دے نال نشانہ کر کے چیڑی کوں سفت رلا کے جو مارے، چیڑی محسوس کر چکی ہئی، میݙے تلوں کوئی بندہ میکوں پکڑݨ چاہندے، مارݨ، ٻدھݨ چاہندے، لہذا اوں پھڑکاری مار جو وݨیں دے پتریں دے وچوں، لڑیں دے وچوں نکلݨ دی حیلہ کیتے، اوندے پریں دے وچ اوہو تیر لڳ ڳئے، ہک اتھاؤں دا کھمب ڈھہہ پئے چمکدا ہویا، بھوئیں تے ان پئے۔ چیڑی ڳئی ہے پئی سویرے پھل پٹیندا، او کھمب چیندا، او کھمب ایویں ہوندا جیویں کوئی سکے دا ہے، چاندی دا ہے، لوہے دا ہے، تانبے دا ہے، سونے دا ہے، کوئی پتہ نہیں۔ او کھمب چیندا، شہزادے باقیاں کوں اٹھیندا، وزیریں مشیریں کوں آکھیس، یار پھل وی بچ ڳئے، اے پٹی وداں، اے ایں قسم دا ہے کہ انہیں آکھیا، یار ساکوں تاں پتہ کائنی۔ لہذا بادشاہ دی کچہری ڄلدیں ݙیہدوں۔ ٻہوں خوش تھی ڳئے۔ شہزادہ اپݨے چہرہ اوندا مسرت نال پر نور تھی ڳئے کہ میں کامیاب تھی ڳیاں۔ بادشاہ دی کچہری ڳیا۔ بادشاہ بالکل ہی پریشانی دی عالم وچ ٻیٹھے، مونجھ تے سوچ دی وچار دی عالم وچ ٻیٹھے۔ اللہ نہ کرے کہ میݙا پتر ناکام تھی ونڄے، میں تے دعا کر چھوڑی ہئی۔ جتنے تک وزراء مشیراء نے انہیں کوں سلام کیتا تاں شہزادے نے آکھیا، السلام علیکم بابا سائیں، کیوں جو ہر مسلمان تے مارکا سلام ݙیوݨ واجب اور فرض ہے۔ مارکا بادشاہ نے آکھے، پتر سلامت جیویں کہ ݙے حال شہزادہ کیا بݨے؟ مگر بابا سئیں دعا تہاݙی ہووݨی ہئی، اللہ رحمت چا کیتی ہے، میں جاڳیاں۔ اے کوئی شے میکوں ݙسدی، کوئی چیڑی ہے، کیا ہے، کوئی پتہ کائنی۔ لہذا اوندا کھمب میݙے ہتھیں آ ڳئے، کھمب میݙے ہتھیں آ ڳئے۔ اے پھل پٹی وداں، اے وی بسم اللہ کرو، ݙیکھو ایکوں جیکوں جیکوں ݙیوݨے کھاؤ۔ تے اے ݙیکھو کیا ہے، میکوں سمجھ نہیں، ہئی تے چیڑی ݙسدی، لیکن اے کیا ہے کیا نہیں۔ بادشاہ نے جݙاں او کھمب چا کے ݙٹھی، پتر کوں اٹھی تے استقبال کیتس، ڳلکڑی پا تے آکھیس، پتر، اے فلانے ملک دی بادشاہ دی ہک چیڑی ہے، جیڑھی اللہ دے امر نال اݙدی ہے، بݨی ہوئی ہے اے سونے دی۔ اے سونے دی چیڑی ہی ایں پھل کوں چا کے، یعنی کہ ونڄ سڳدی ہئی اوں بادشاہ تک۔ او ہر سال کوشش کریندی ہئی کہ ہر سال ایویں جا کے اوں بادشاہ دے باقی جیڑھے ݙو پھل پٹی ڳئن، ایہا چیڑی چا کے اوں بادشاہ دے محل وچ پچن سے۔ انہیں دیاں حیاتیاں تاں لمبیاں چوڑیاں تھی ڳیاں ہوسن، کیوں جو انہیں ایہو پھل کھا گھدا ہوسی۔ میݙا پترا، ہݨ توں ایں کر، نہ رہے گا بانس، نہ بجے گی بانسری۔ توں تھی سڳی مہربانی، میݙا دل خوش تھیندے، میں مطمئن ہاں اللہ نے تیکوں کامیابی ݙتی ہے۔ اگر تھی سڳدی شفقت مہربانی، تاں توں ایویں کر جو ایہو ساکوں چیڑی پکڑ ݙے۔ چیڑی پکڑ ݙے۔ مارکا او آکھے، بابا سئیں، جیویں تہاݙا اے حکم منے میں، انشاءاللہ او وی حکم ایویں منیساں۔ تہاݙا حکم سر اکھیں تے، تساں میکوں امر و اجازت عطا فرماؤ، میکوں گھوڑا زین ساجھ ݙیو، جو کجھ میݙا راہ دا خرچ اخراجات ہے او میکوں ݙیو، میکوں دعا فرماؤ تے میں وینداں۔ اے تیاری تھیوݨ پوڳی، ہلکا ہلکا، تھوڑا تھوڑا بادشاہ سلامت نے جنہیں جنہیں کوں پھل دے وچوں قطری قطری ݙیوݨی ہئی، اوندے مطابق انہیں دیاں عمراں طاقتور، خوبصورت، ذہانت آلیاں بݨنیاں ہن، عمراں وݙیاں تھیوݨیاں ہن۔ شہزادے کوں وی تھوڑا جیہا کھوا گھدے سی، پترا تیکوں اجازت ہے۔ او بادشاہ دا پتر گھر دے وچ پھیٹا کر کے، باقی جیڑھے ݙو ہن او ناکام تھی ڳئے ہن، شرمسار تھئے ٻیٹھے ہن، ہک دور تے ہک ݙینہہ نکالی تھیا ودا ہا۔ ولا بادشاہ تے اونکوں منگوا گھدے نے، ول وی رحم کرم کریندوں، تیݙا اوٻا پتر وی ہے، بھرا ہے، ایٻا ہا، اونکوں ہی ہفتہ تھی ڳئے، اوہی ول آوے، اوندے بعد صلاح کریندوں۔ ہفتے دے بعد آ ڳیا، وت اوہے ݙو پتر۔ انہیں اصرار کیتی، التماس کیتی، پیار نیاز مندی نال آکھیا، بابا سئیں تھی سڳے مہربانی تے ساکوں حکم عطا کرو، اساں انشاءاللہ تیݙے اگر پتر ہیں، اساں غلطی نہ کرسوں، اساں کݙاں کوتاہی نہ کرسوں، تھی سڳی مہربانی تے ساکوں اجازت ݙے، اے اساں کم سرانجام اساں کریندوں، سونے دی چڑی لہذا اساں آݨیندوں۔ مارکا بادشاہ سلامت آکھے، جیویں تساں پہلے بہادری کیتی، جیویں پہلے عقل و ذہانت دا تساں مظاہرہ کیتے، ہݨ وی اوویں کرسو۔ تہاکوں تاں قطعی طور تے اجازت کائنی، ݙیساں تے اجازت میں ہیں پتر کوں ݙیساں۔ ول وزیر مشیر وچ نال تھی ڳئن۔ بادشاہ سلامت، انصاف دا تقاضا اے ہے، ہر دفعہ کوئی غلطی نہیں کریندا ہوندا، تھی سڳی مہربانی، اے ٻئے ݙو پتریں کوں اجازت ݙے، ایکوں ݙیویں وارے وارے تے، تھی سڳے مہربانی، متاں اے پڳ ٻدھ آون، اے ہݨ سرخرو تھیون۔ بادشاہ نے سوچ وچار دے بعد آکھیا، ٹھیک ہے، ایں وی کار ہے۔ مارکا قصہ سݨدے ٻیٹھے ہوسو، قصہ جوں جوں ہی ایویں جا اپݨی منزل تے پہنچدا پئے، قصہ انشاءاللہ سوہݨا بݨدا ویسی، تہاݙی سوچ کولوں چنڳا تھیندا ویسی، ہر قصے دے موڑ دے اتے ہک سبق کھڑا ہوسی دوستو۔ آخر بادشاہ نے ولا او ٻئے ترائے پتریں وݙیں دے وچوں ہک وݙے کوں آکھیس، اے گھوڑا ای، اے پیسیں دی خرجین اور اے تیر تلوار کمان، تیز رفتار گھوڑا، فلاں ملک دے وچ لڳے ویسو، اتھائیں ونڄ تے اتھوں دی سونی چڑیا گھن آؤ۔ اور طریقہ کار کیا ہے میکوں نہیں پتہ، لیکن ہے ہݨ بادشاہ کولوں۔ وݙے پتر نے اتھوں تیر تلوار کمان چیندا ہویا، سونے دا لݙیا ہویا گھوڑا، تیز رفتار گھوڑا، برق رفتار گھوڑا چھکیندا ہویا ہوں بادشاہ سلامت دی اپݨے ملک دے وچوں نکلدا ہویا، اڳوں ہک دور دے جنگل چوں گزردا پیا ہا، سامݨے ہک رچھ آ ڳئے۔ ہوں شہزادے کوں آکھیس، اے عبد خدا، توں کتھاں ویندا پئیں؟ اگر ویندا ہی پئیں تے میں نال صلاح کر کے ونڄ، تھی سڳدے ممکن ہے میں تیݙے کمیں آواں۔ او سیاݨے اکھیندن، بزرگ اکھیندن کہ صلاح جیڑھی ہے کندھی کولوں ہی گھن گھنو، کندھی کوئی صلاح نہیں ݙیندی ہوندی، یعنی کہ ولا سوچݨ دے نال کوئی عقل دے وچوں چنڳی تے سوہݨی ڳالھ نکلندی ہے۔ اوں شہزادے نے آکھے، جنگل دا جانور ہے، کالا جانور سامݨے آ ڳئے، نحس ہے، منحوس ہے، پتہ نہیں کیا ہے، میکوں سمجھ نہیں آندی پئی جو ایندے نال کوئی صلاح ہی کرݨی ہے یا کائنا۔ لہذا اوں آکھے، توں جنگل دا جانور ہیں، توں میکوں کیا پکڑ سڳدیں؟ اوں کیا کیتے؟ ہوں رچھ کوں تیر کمان مارینس۔ رچھ کوں تیر کمان جو مارے، تیر جو ماریس، رچھ چکوا ڳئے، دھاڑ پٹاڑ کریندا ہویا نکل ڳئے۔ اے بندہ خدا، تیݙی ݙیکھݨ دی نگاہ کائنی، میں وی تیݙا کجھ لڳدا ہمی، تیکوں چنڳی صلاح ݙیواں ہا، تیݙی اپݨی نیت، تیݙی اپݨی قسمت۔ رچھ جنگل وچ گم تھی ڳئے، شہزادہ ویندے ویندے اڳوں تے ڳئے، اڳوں کوئی ٻی بادشاہی دے وچ ڳئے، او اپݨی عیش و عیاشی دی رسم دے وچ گم تھی ڳئے۔ کافی عرصے دے بعد، مہینے دی ہک مسافت ہئی، مہینے دے بعد او بادشاہ دی ولا سلطنت دے وچ او شہزادہ آ ہی سڳدا ہا، اگر کم کرے ہا تاں او مہینے دے بعد چڑیا وی سونے دی گھن تے اوں بادشاہ کولوں آ سڳدا، اتنی سفر ہا۔ مہینے کولوں وی کئی ݙیہاڑے اتے تھیوݨ دے بعد بادشاہ پریشان ہے، اے ٻئے شہزادے بھالے چ نے آکھیے شاید اللہ نہ کرے کوئی جنگل دا جانور کھا ڳئے، یا شہزادہ خوبصورت ہا کہیں جا تے انہیں ٻی جا تے کوئی حاکمیت مل ڳئی ہے، یا کوئی اینجھا مسئلہ تھی ڳئے جیڑھا نہیں آ سڳیا، مایوس تھی ڳئے۔ اے ٻئے پتریں نے تیاری کیتی ہے، بابا سئیں حکم ہووے تاں اساں ویندوں۔ بادشاہ نے آکھیے، وت تہاݙی اوہا ٻوݨی ٻدھیج ڳئی ہے، پہلے وی غلطی کیتی ہاوے، ہݨ وی او تہاݙا بھرا کائنی، نہیں ولیا، کوئی غلطی کیتی ٻیٹھے۔ لہذا اللہ مالک ہے، اللہ تہاکوں سوبھ ݙیسی۔ وݙے پتریں دے وچوں او ٻئے تریجھے پتر تاں غلطی کرݨ خالی تھی ڳیا، وت اے ٻئے کوں، چھوٹے کولوں وت وݙے کوں بھیڄ ݙتوس۔ ایں وی ایہا تیاری کیتی، سونے دی خرجین گھوڑے دی بھریندا ہویا، تیز رفتار گھوڑا گھندا ہویا، تیر کمان تلوار چیندا ہویا، جنگل والے پاسے بادشاہی کولوں نکلدا، جنگل وچوں گزردا پیا ہا۔ اوہو رچھ ولا اڳوں آ ڳئے۔ اے عبد خدا بندہ، توں کتھاں ویندا پئیں؟ توں میݙے نال سوچ صلاح کر، توں میݙے نال کجھ ڳݨ، میں تیݙے فائدے چ ہوساں، تیݙے غلطی اچ تیکوں نہ ون٘ڈیساں۔ مہربانی کر، توں کیا چاہندیں تے کتھاں ویندا پئیں؟ تھی سڳدے میں متاں تیݙے کم آ ون٘ڄاں۔ کیا کرݨی؟ ہوں شہزادے نے آکھیا، تھی سڳدے ایں کولوں میں صلاح ہی گھن گھناں، جیڑھا جنگل دا جانور ہے، شکلیں رچھ ݙیندے، شکلیں اے رچھ ہے، کردار سوچ انسانیت دے، متاں کوئی چنڳی صلاح چاوے، کجھ ایویں کردا پیا ہا۔ ولا جو انسانی کھوپڑی پھری اے، آہدے نی انسانی کھوپڑی پھرے نہ، انسان یعنی کہ غلط سوچ اچ لڳا ویندا ہوندے۔ آخر کار ہوں شہزادے نے کیا کیتے؟ اوں آکھے، وے پتہ نہیں رچھ ہے، کیا چٻلی مریسی، کیا غلط الویسی، کیا میکوں مشورے ݙیسی، رچھ ہے وے کہیں کوں پکڑے۔ آخر کار اونکوں تیر ماریس، آکھیس، توں میݙے ݙا دا نہیں، میݙا راہ چھوڑ ݙے۔ اوہو جنگل دا جانور رچھ پریشان حالت وچ روندا پٹیندا، دھاڑیں مریندا جنگل والے پاسے ڳئے۔ شہزادہ پھردیں پھردیں او ٻئے بھرا کوں ملے ٻی ملک اچ۔ اتھاں عیش عشرت دے پیسے کھمدے پیندے، ٻئی ملک دے وچ اتھاں شراب نوشی، غلط کاریاں دے وچ اتھاں کھل ڳئن۔ بادشاہ پیو دے وچ پوری ڳالھ نہیں کیتی۔ ای کوئی مہینے سوے دے بعد پتہ لڳے جو ٻیلی ابا پتر ای گم تھی ڳئے۔ بادشاہ پریشان تھی ڳئے کہ میݙے ابے پتر نہیں ولے، اے چھوٹا پتر ہے، اگر اے بھڄیندا، ہک میݙا پتر تھی ڳیا رچھ، او جنگلیں چ نکل ڳئے، خدا ڄاݨدے مریج ڳئے، کیݙے ڳئے، ابے ݙو ایݙے ڳئن۔ تے ایں چھوٹے کوں بھڄیندا، اوں آکھیا میݙا دل تاں منیندے اے بادشاہ دا میݙا پتر حلالی ہے اور حیا دار ہے، کامیابی تے ضرور کر آسی، لیکن میں اینکوں بھڄیندا نمی جو ہݨ میݙی پڳ دا وارث ہے، اے کتھاں ویندے، لبھدے نہیں ولدا، کوئی پتہ نہیں، صلاح پھر ڳئی ہے مارکا۔ آخر کار وزیر مشیریں سارے آکھے، بادشاہ سلامت، حق و قانون دا تقاضا ایہو ہے، پتر کوں اجازت ݙیو، اساں سارے مل کے دعا کریندے ہیں، اللہ دے گھر ڄل تے اتھاں اللہ دی بارگاہ دے وچوں ایندی کامیابی دی دعا منگدے ہیں۔ توں پیو تھی تے ایندے حق وچ دعا کر، اینکوں اجازت ݙے۔ انشاءاللہ اساں توکل، اللہ دی توقع تے رکھ تے اینکوں بھڄیندے ہیں، اللہ اینکوں سوبھ ݙیسی۔ دعا کر تے اینکوں روانہ کرو۔ اگر سونے دی چڑیا آ ڳئی تے ہر سال او وچ سونے دی چڑیا وی ساݙے کمے آ ویسی۔ دوبارہ ٻئے سال پھلݨ والا باغ وی اساں آپ کھوسوں، تے لہذا اوں بادشاہ کوں وی پتہ لڳ ونڄے جو چوریں دے اتوں مور ہوندن پئے، نیلے دے اتوں دہلا ہوندے پیا۔ بادشاہ سلامت مطمئن تھی ڳئے، ذہنی طور تے او ڄاݨدا وی ہا میݙا پتر انشاءاللہ کامیاب تھیسی۔ آخر توکل اللہ، کمر ٻدھایوسی۔ پتر کوں خوبصورت گھوڑا، بہترین تلوار زن نال راس کریندا ہویا، تیز رفتار گھوڑا عطا کریسی۔ پتر، اللہ تیکوں کامیابی ݙیوے میݙا پترا، توں ونڄ، اللہ تیکوں کامیابی ݙیسی۔ ابے بھراویں اگر غلطی نہ کریں۔ ایں آکھے بابا سلائیں حکم کرو تہاݙا، تہاݙی دعا ہووݨی چاہیدی ہے، انشاءاللہ میں تہاݙے پڳ کوں داغدار نہ کریساں، تیݙی سوچ دے مطابق پورا اترساں، اور میݙے حق دعا فرماؤ۔ تے شہزادہ شام دے ٹائم روانہ تھی پئے۔ مارکا شہزادہ ٹردے ٹردے بادشاہی سلامت کولوں کجھ گھنٹے دی مسافت دے بعد اپݨی بادشاہی دی حد ٻنے کولوں نکل ڳئے۔ اڳوں جنگلات شروع تھی ڳئے، ٻی ریاست دا کوئی حد ٻنا شروع تھی ڳئے۔ ویندا پیا ہا، اوہو رچھ ولا اڳوں آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوں شہزادے نے پچھے، توں ہیں تاں رچھ، زبان، احساس، سوچ، وچار تیݙی ساری ہے انسان آلی کار تے شکل اچ رچھ ہے۔ توں میکوں کیویں میݙا ناں ڄاݨدا ہاویں تے کیویں میکوں سلام ولائی تے توں میکوں الاوݨ دا تیݙا مقصد کیا ہے؟ رچھ آکھے، لکھ حمد میݙے اللہ پاک دی، کہیں انسان نے اچھی سوچ نال میݙے نال الاݨا۔ ہر بندہ میکوں تریجھا سمجھ کے، جانور سمجھ کے نکھڑ ویندا ہا۔ کہیں نہ سوچا جو ٻیلی میں وی آخر انسانی روپ اچ ہاں، اے رچھیں دے روپ اچ ہاں، تے میݙی سوچ سمجھ آخر ہے تے انسان آلی۔ اے شہزادہ، کیݙے ویندا پئیں؟ اوں آکھے، اے جنگل دا رچھا، چلو اتنی تے تھی ڳیا، تیکوں اللہ نے انسان آلی زبان ݙتی ہے۔ رچھ وی وچلی ڳالھ نہ کیتی جو میں تہاݙا بھرا ہاں۔ وقت آوݨ تے ٻیلی ہک ٻئے کوں ݙسیسوں، جیویں ہوسی جو کریسوں۔ او رچھ جیڑھا ہا کوئی وقت دے ہک مجبوری دے تقاضے دے وچ پابند ہا جو ٻیلی جݙاں کوئی اینجھا حالات بݨسن ول انہیں کوں ݙسݨا ہی پوسی، ݙسیساں، نہ تے جنگل دے وچ میں جو زندگی گزردی پئی جادو دے ذریعے وداں تے وداں۔ اوں چھوٹے شہزادے نے اوں رچھ کوں آکھے کہ اے رچھا، میں ویندا پیاں فلانے بادشاہ دی حکومت دے وچ، سلطنت دے وچ، اوں بادشاہ کولوں سونے دی چڑی ہے، لہذا او چا تے بابے سائیں کوں ݙیساں اور کامیابی نال کریساں اور بابے سائیں کولوں انعام گھنساں، میں ہی کم نال ویندا پیاں۔ اوں آکھے، ول ایں کیوں نویں کریندا؟ اے گھوڑی کوں ݙے چھٹی، اتھاں گھوڑے دا کم نہیں، دور دا سفر ہے، توں میݙی کنڈ تے سوار تھی، نہ تیکوں کھاݨے دی تنگی ݙیساں، نہ تیکوں کپڑے دی تنگی ݙیساں، نہ تیکوں سفر دی تنگی ݙیساں۔ تھی سڳی مہربانی، ایں جانور کوں چھٹی ݙے۔ شہزادے نے گھوڑے دے کن دے وچ کشے اینجھی ڳالھ کیتی ہے، گھوڑا سمجھدار ہا، اوں سونے دے بھرے ہوئے خرجینے سمیت بادشاہ دی کچہری اچ ڳئے۔ اپݨے انداز اچ بادشاہ کوں آکھیسی کہ تیݙا پتر کہیں ٻی سواری تے لڳا ڳئے، توں مہربانی کر چپ کر ونڄ۔ اور اوندے بعد شہزادہ اپݨی منزل مقصود تے ہے۔ بادشاہ سلامت جانور دیاں ڳالھیں سمجھیندے ہن۔ آخر کار اوں شہزادے کوں اچا چاتا۔ بھڄ پیا۔ رات ساری دا سفر گزریندے ہوئے رچھ دے اتے سفر کیتی ویندے، اوندے والے جھاٻوں بݨائی ویندے۔ آخر کار ملاں اذان تھی ڳئے۔ او بادشاہ سلامت دی قصے دے، او بادشاہ سلامت دی بادشاہی دے کولوں ونڄ ڳئے۔ آکھیس، ہݨ ایں ٹائم بادشاہ دی فوج جاڳدی پئی اے، اوندا شہر بھریا پئے۔ ایہو دور کولوں جیڑھا پریں کولوں وݙا کوٹ ݙیہدا پئیں، ہیندے اندروں جیویں جیویں تیکوں آکھاں اوہو کم کریں، اللہ تیکوں کامیابی ݙیسی۔ گھاٹا وادھا میں تیکوں ول کہیں جنگل دے کونے مل ویساں۔ غلطی نہ کریں، غلطی دا اتھاں سبب پریشانی ہے۔ اوں آکھے، شہزادے نے آکھے، بالکل تیݙی ڳالھ منیساں، جو میں ہݨ ہر شے سمل باغاں تروڑ تے آ ڳیاں تیݙے نال آں۔ مارکا کیا کیتا، شام تھیوݨ دا انتظار کیتوسی۔ شام تھیوݨ کولوں ݙینہہ تھیا، ݙوپہر تھیا، دیگر تھئی، شام تھئی، آخر ٹردے ٹردے تے رچھ نے اے سمجھا چھوڑیا ہا، اے سونے دی چڑی اے، اے پاتی کھڑی ہوسی لکڑ دے پنجرے دے وچ۔ جݙاں لکڑ دے پنجرے دے وچ کھڑی ہوسی تے سونے دا پنجرا ہوسی نال ایندے۔ بادشاہ سلامت ہی سونے دی چڑی کوں سونے دے پنجرے دے وچ پا سڳدے، باقی کہیں بندے نے پی کیتا۔ اے پٹݨ پویندی اے، چیکݨ پویندی اے، فوج آ ویسی، ایندے تے فوج جاڳدی اے۔ لہذا توں ڈھکیجݨ مریجݨ کولوں جے بچݨی، توں مہربانی کریں کوں ایویں سونے دے پنجرے دے وچ نہ پاویں، او ہتھیں چ چئی آویں، چئی آویں نہ تیں لکڑ دے پنجرے سمیت چا کے ٻاہروں جنگل تئیں پڄیں، اڳوں میں تیݙا بھالے چوساں۔ ٹھیک ہے۔ مارکا حال حویلا اتھائیں ویندا پئے۔ آخر کار ایویں شہزادہ کیتا، رات دے ٹائم بادشاہ دے محل دے قریب ویندا ویندا ہویا، اپݨی بادشاہی سلامت دے حربے اور طریقے دے نال، اوں رچھ دے ݙسے ہوئے رستیاں دے نال، آخر کار پڄدے پڄدے ݙٹھے سی کہ ݙٹھے سونے دی چڑی بالکل ہی اندروں ہک سونے دے پنجرا تلے لاتھے تھیا، لکڑ دے پنجرے دے وچ پاتی کھڑی، بالکل اوہا چڑی ہے تے جیڑھی میکوں اتھائیں پھل پٹݨ ویندی پئی تے جیکوں میں تیر ماریا ہامی۔ خوش تھی ڳئے کہ بابے سئیں نے میکوں ٹکاݨا پورا ݙسیا ہا تے ایں رچھ نے میکوں میݙی منزل تک پڄائے۔ اے اللہ کریم، اڳوں تے میکوں کامیابی ݙیویں۔ سڄݨو، میں تہاکوں پہلے ݙسیندا ڄلاں، جݙاں انسان لالچ کریندے ماریا ویندے، جݙاں لالچ کریندے دھوکا ویندے، جݙاں لالچ کریندے، لالچ ہی بری بلا ہے۔ دوستو، لالچ نہیں کرݨی چاہیدی۔ ایں قصے دے وچ ہر موڑ دے اتے تہاکوں سبق ملسی۔ تساں پیار نال قصہ سݨدے ٻیٹھے ہوسو، قصولی اختر عبرت تہاکوں محبت نال قصہ سݨیندا ٻیٹھے۔ آخر کار ݙٹھے سی فوجی جاڳدے جاڳدے، آخر کار رات دے پچھلے پہر سارے فوجی اپݨے سیٹیں کرسیاں تے ٻہندے دیوار نال کھڑے ہن، جتھاں جتھاں کھڑے ہن، سارے کوں اللہ دی کرݨی، سارے کوں نیندر آ ڳئی ہے۔ ہولے ٹردے ٹردے ہوئے ایں پنجرے دے قریب ونڄ کے ہوں لکڑ والے پنجرے دے پاتی ہوئی سونے دی چڑی کوں چاتس، ݙاڈھا خوش تھی ڳئے۔ چڑی چپ کیتی کھڑی رہ ڳئی، تھوڑا چلدی رہ ڳئی، نہ دھاڑ کیتس نہ پھٹکار کیتوسی۔ ایں مطمئن تھی ڳیا، اے چا کے بالکل ٻاہروں نکلدا۔ انسان دی لالچ اپݨا کم کریندی ہے، شیطانی لالچ ہوندی ہے۔ ایندے ذہن وچ ہک فتور آیا، ایندے ذہن دے وچ ہک ایسی غلطی پیدا تھی ڳئی۔ اوں ایں آکھے، کیوں نہ ہووے، لکڑ دے پنجرے کوں سونے دی چڑی نہیں چھکیندی ہوندی، سونے دی چڑی کوں سونے دا پنجرا چھکیندا ہوندے۔ لہذا اینکوں پنجرے دے وچوں کڈھ کے اینکوں سونے دے پنجرے دے وچ پا گھنداں۔ جݙاں سونے دے پنجرے وچ پا گھنساں، انہیں دا نظام ݙوہݨا سوہݨا تھی ویسی۔ بابے دے اڳوں نقد انعام گھنساں کہ سونے دے پنجرے دے وچ سونے دی چڑی وی گھن آیاں۔ مارکا اے غلطی کرݨ ہئی، چڑی کوں پکڑ تے لکڑ دے پنجرے چوں کڈھݨ پئے، سونے دے پنجرے وچ پاوݨ دی کیتی اس۔ چڑی چیکݨ پو ڳئی، دھاڑیں پٹاڑیں مارݨ پو ڳئی، چوڑیاں چنجاں مارݨ پو ڳئی۔ کیا کیتا سی، سارے فوجی جاڳدے پئن، جوں ہی جاڳن، اینکوں پکڑ کے راتی رات ایویں چا کے جیل وچ لا سٹ تے نے۔ سویرے بادشاہ دی کچہری وچ پیش کیتے نے۔ بادشاہ آکھے، توں کون تے کیا ہیں؟ بادشاہ آکھے، اینکوں پھاسی لا ݙیو۔ بادشاہ سخت دل وی ہوندے ہن، سخی حاتم، رحم دل وی ہوندے ہن۔ ایں بادشاہ آکھے، اینکوں پھاسی لا ݙیو۔ کیوں؟ کہ حضور والا، میکوں پھاسی لاوݨ کولوں پہلے میݙے کولوں پچھو سہی میں کون ہاں، کیا ہاں؟ اوں آکھے، ݙس، تعارف کرا۔ شکلیں کولوں توں ہک کہیں ملک دا شہزادہ لڳدی، کوتاہی کمی چوں توں چور لڳدی، چور دی سزا اساݙے ملک وچ پھاسی ہے۔ اوں آکھے، بادشاہ سلامت، کہیں حیلے بچا ہی سڳدو؟ غلطی ہے، کوتاہی ہے، کمی ہے، جو کجھ ہے، میں بابے سئیں دے حکم دے مطابق ساݙے کولوں ہک وچ کھاوݨ والا درخت ہوندا، اوندے پھل لڳدے ہن۔ سونے دی چڑی ایہا امدی ہئی، کھا ویندی ہئی، او پھل کھا ویندی ہئی، میں ہکوں لالچ طمع تے آ ڳیاں۔ میں ہک ڄݨی دا ہک پر وی، اچھا، اوں آکھیا، پر وی تائیں پٹیا ہا۔ مارکا بادشاہ کوں تاں کاوڑ لڳی کہ میݙی سونے دی چڑی کوں عیب لائے۔ آخر کار بادشاہ آکھے، میں تیکوں ہک شرط تے چھوڑیساں، او وی ہی شرط تے سݨیساں کہ فلانے ملک دے وچ سونے دا گھوڑا ہے، او سونے دا گھوڑا میکوں آن ݙیویں، تیکوں سونے دی چڑی ݙیساں، تیکوں سزا ہی معاف کر ݙیساں۔ شہزادہ پریشان تھی ڳئے، اگر میں سونے دی چڑی نہ گھن سڳیم تاں سونے دا گھوڑا گھن سڳداں؟ جے سونے دا گھوڑا نمی گھن سڳدا تاں اتھاں پھٹے لڳداں۔ اگر پھٹے کولوں بچداں تاں صاف ظاہر ہے اڳوں تے دی ہا کرداں۔ اچھا، اڳوں تے دی ہا کر، اللہ کریم ہے۔ شہزادے نے آکھیا، بادشاہ سلامت، میں ایسے پیو دا پتر ہاں کہ اپݨے وعدے خلافی نہ کرساں۔ زندگی رہ ڳئی، اگر میݙے اللہ نے میکوں ساتھ ݙتا، سونے دا گھوڑا ہے، میں تیݙی حویلی تک ضرور وی انیساں۔ وچلی ڳالھ ولا ای نہ تھئی کہ سونے دا گھوڑا تیݙی حویلی تے کیویں ہوسی، سبب تھیوے نہ تھیوے، اتھاؤں تے پڳا چھڑوا آکھیس۔ مایوس تھیندا بادشاہ کوں، شہزادے کوں، اوں پولیس چا تے او ہوں رستے تے ونڄ کھڑایا، آکھیس، اے رستہ ویندی تے ونڄ فلانی جا تے، فلانے ملک دے وچ بادشاہ کولوں گھوڑا گھن آ۔ او وی طریقہ کار جو کجھ اے تئیں آݨے، ساکوں پتہ کائنی۔ مایوس تھیا ویندے مارکا، جنگل اچ ٹردا، پریشان حالت سر پکڑی ویندے۔ اے اللہ سئیاں، میں کینجھی مصیبت اچ آ ڳیاں۔ میں رچھ دی ڳالھ من گھناں ہا، میں غلطی نہ کراں ہا۔ اے غلطی کرݨ دی سزا ہے، جتھوں میں پکڑیا وداں، جتھوں میں پریشان تھیا وداں۔ مارکا ٹردا ویندا ہا جنگل دا، اوہو رچھ ولا آ ڳئے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ رچھ جوں ہی ݙٹھے، آکھے، شہزادہ تاں غلطی کیتی ہے؟ اوں آکھیا، ہاں سئیں، غلطی تھی ڳئی ہے۔ آکھیس، تیکوں یار میں آکھیا ہی ہامی، غلطی کرݨ دی انہیں کمیں دے وچ گنجائش نہیں ہوندی۔ ہݨ توں مریج ویندا، میݙے واسطے مشکل ہئی۔ بچ تے ہݨ توں کیݙے ویندا پئیں؟ آکھیس، فلانے ملک دے وچ بادشاہ دا گھوڑا ہے، او اینکوں ݙیساں تے میں بابے واسطے ایہا چیڑی نیساں۔ اوں آکھیا، وے میکوں اے ݙسا ہاں، توں سونے دی چیڑی گھنݨ اچ کامیاب نیویں تھی ڳیا، غلطیاں تے غلطیاں کریندا ویندیں۔ توں سونے دا، اوں آکھیا، یار توں مہربانی کر، میکوں راہ ٻنا لا، میکوں ݙس، تیݙی مہربانی ہے جنگل دا جانور آ، توں میکوں اگر راہ ٻنا لیندیں لا، اگر نیویں لیندا تیݙی مہربانی ہے، رخ ݙیوا چھوڑ، میݙا نصیب میݙے نال۔ رچھ ٹھڈا ساہ ہی بھرے، آکھیس، یار تیݙے نال میݙی انس پیار محبت ہے۔ وچلی ڳالھ رچھ نہ ݙسی۔ یار تیݙے نال پتہ نہیں کیوں میکوں پیار محبت تھی ڳئے، تیکوں کلہا ہی نہیں چھوڑ سڳدا، تیݙیاں غلطیاں ہی میکوں چنڳیاں نہیں لڳدیاں۔ آ میݙی کنڈ تے ٻہہ، اللہ مالک ہے توں ٻہہ۔ وت اوہ رات دے ٹائم جنگل دا آخر کار تھوں بھڄدیں دکدیں ایویں ٻݙدی دیگری تھیندی ودی ہئی۔ رچھ نے آکھ ݙتے، جتنے تک تیکوں میں پچا سڳدا ہم، جتنے تک میں تیکوں کولہوں نی سڳدا ہم، اتنے تک نیتم یار۔ ہݨ تھی سڳی مہربانی۔ او ایہو جیڑھا ݙسدا پئے دور کولوں ہلکے ہلکے چراغ ٻلدے پئن اوندے وچ۔ ہݨ شام the time تھیندا پئے۔ ہیندے وچ سونے دا گھوڑا کھڑے تھیا۔ فوجی ایں کولوں وی چیڑی دے پنجرے کولوں وی زیادہ اتھاں فوجی ہن، جاڳدے کھڑن۔ تھی سڳی مہربانی تے جاڳیں، اگر سیاݨا تھیویں، غلطی نہ کریں، اے تیکوں طریقہ ݙسیندا پیاں۔ لکڑ دی زین، سنجھ اتے لکڑ دی لڳی کھڑی ہوسی۔ لہذا تھی سڳی مہربانی، سونے دی سنجھ تلے لاتھی ہوسی، اوندے نیڑے نہ ونڄیں، توں لالچ کرݨ پوویندیں۔ ہیں لکڑ دی زین سنجھ سمیت توں ایویں چا کے چڑھیا تے نکھتا آویں، گھوڑا اݙردا ہوندے۔ اڳوں جنگل دے جتھاں لاسیں ٻاسیں میں اڳوں پڄ ویساں، اڳلا حال حویلا کرساں۔ ہݨ لالچ نہ کریں، سونے دی زین کوں جیڑھا تاں ہے، سونے دی زین کوں گھوڑے تے سنجھݨا نہیں۔ ٹھیک ہے۔ سوچیندا ویندے، ہولے ہولے ٹردا ویندے، ملہاٹا ماری ویندے، بادشاہ دی بالکل ہی کوٹ دے کولہوں ونڄ تے ݙٹھے سی، باقی سونے دا گھوڑا کھڑے، چمکدا کھڑے، ایویں محسوس تھیندے، اے ہݨ اݙردے، کہیں ٹائم ایݙو تھی ویندے، کہیں ویلے ایݙو ٹر کھڑدے، بݨیا سونے دا ہے، رنگ سونا ہے، سارا سونا ݙسدے۔ آخر کار رات دے پچھلے پہر تئیں جاڳدا رہ ڳیا، ہولے ہولے ٹرپ ڳیا اندروں۔ اندروں ونڄ تے اتھائیں ہولے ہولے ڳیا، گھوڑے کوں ہتھ پھیریسی، گھوڑا سر سٹی کھڑا رہ ڳیا۔ جو قانون دے مطابق اگر سونے دی ایں زین اتے نہیں رکھݨی، گھوڑے کوں جھیڑا نہیں کرݨا، ایں جتھاں سفر کرݨے گھوڑا ایندے نال ہے۔ مارکا تساں قصہ سݨدے پئے ہوسو، میں قصہ چڄ نال تہاکوں سݨیندا ٻیٹھاں، سارے جی آہدے ٻیٹھے ہوسو، قصے دی چس چاؤ۔ آخر کار میݙے بھراوو، ݙٹھے سی گھوڑا خوبصورت ہے، سنجھ سوہݨی لڳی کھڑی ہے، جتنی وی سوہݨی لڳی کھڑی ہے، تاں آکھیس لکڑ دی۔ لغاماں جیڑھیاں ہن، ہن تھیندیاں چاندی دیاں، سنجھ ایندی جیڑھی ہے تے چمڑے لکڑ دی، لہذا میکوں چنڳی نہیں لڳدی۔ اللہ مالک ہے، گھوڑا تیز رفتار ݙسیندن، سنجھ رکھݨ دی دیر ہے سونے دی، میں جو ٻہساں ٹپ مریساں، چھکیساں، لغام جو چھکیساں، اے تاں اݙریا ویسی، میݙی فوج کیا کریسی؟ اپݨی غلطی کرݨ پو ڳئے۔ انسان ہر دور اچ غلطی کریندے۔ تہاکوں پہلے آ ڳیا، انسان خطا دا پتلا ہے تے لالچ بری بلا ہے۔ مارکا اتھاں وی ایہا غلطی کرݨ پو ڳیا۔ گھوڑے دی ایں زین لہا کے بھوئیں تے رکھی، چپ کیتی رہ ڳئے، گھوڑا ݙیہدا رہ ڳئے۔ سونے دی زین جوہی اتے رکھ تلو تنگ چھکیو سی۔ جوہی وچ اڳ تنگ چھکیو سی، گھوڑا ہنکݨ پو ڳئے، لتاں مارݨ پو ڳئے۔ فوجی سارے جاڳ ڳئن۔ مارکا بادشاہ دے پتر کوں ہک دفعہ ولا فوج نے پکڑ گھدے، رات دا جیل اچ ٹھوک ݙتے نے۔ بادشاہ اتھاں شہزادہ پریشان ہے تے سویرے بھی بادشاہ دا حکم تھی ڳئے کہ سویرے پھٹے لوائے حالی کوں جھل لیو۔ ساری رات غلطی کرݨ دے بعد پریشان حالت اچ شہزادہ ٻیٹھے، یار میں رچھ دی اڳ ڳالھ منیندا، نہ ڈھکیندا، نہ پکڑیندا۔ سویرے تے بادشاہ دے اتھوں دا رواج ایویں، سویرے تے کوہ کپ چا سٹیسن۔ پریشانی دی حالت اچ مارکا ٻیٹھا ہا۔ آخر کار ساری رات نہیں نندر آیا، غلطی نہ کرݨی ہئی۔ اپݨے آپ کوں پݨدا، اپݨے آپ کوں پریشانی اچ سٹیندا کہ بابے دے خواب کوں میݙا دل آہدے میں پورا نمھی کر سڳدا، غلطی نہ کرݨی ہئی۔ ہی سوچ وچار دے وچ پریشان عالم دے وچ سوچ وچار اچ ٻیٹھا ہا۔ آخر کار سچیندیں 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 ݙینہہ تھی ڳئے۔ وݙے ویلے اتھائیں بادشاہ نے اپݨے فوج دا ہک وچاک سالار سنتری بھیڄ ݙتا، اینکوں قید خانے اچ کڈھ آؤ۔ پھٹا تیار تھی ڳئے جو سونے دا گھوڑا قیمتی ہا۔ پھٹا تیار تھی ڳئے، مجمع کٹھا تھی ڳئے کہ کوئی ہا، چور ہا، جیرھئی ہا، اینکوں پھٹے لا ݙیو جو بادشاہ دی کورٹ دے وچ، محل دے وچ اے آ تے چوریاں پیا کریندا ہا۔ مارکا شہزادہ پریشان تھی ڳئے۔ بادشاہ سلامت دے پیش کیتے نے۔ بادشاہ نے آکھیا، وے میکوں توں اے ݙس ہاں، توں کون ای؟ شکلوں توں شہزادہ لکھدیں تے کم تیݙے ہن چوریں آلے۔ وے گندا چوڑھا، تیں کیا کم کیتے؟ توں کون ای؟ اپݨا تعارف کروا۔ اوں اپݨی ساری دی ساری پریشانی دی حالت اوں اپݨی ساری ݙسی۔ اوں آکھیا، میں فلانے بادشاہ دا پتر ہاں، ساݙے کولوں فلانی قسم دا ہک پودا ہے، اوندے اتے وچاک اتنی پھل لڳدن، ہر سال ہک سونے دی چیڑی امدی ہئی، او کھا ویندی ہئی۔ وقت گزردے ہیں، میݙے ترائے بھرا، ݙو ٻئے بھرا ہن، او جاڳدے ہن، فیل تھی ڳئے ہن، آخر میں کامیاب تھی ڳیا ہم۔ اوں سونے دی چیڑی کوں آخر کار میں پکڑ تاں نہ سڳیا ہمی، تیر ماریا ہم، وت شودے منڈھوں حال ݙے ݙتا۔ اوں سارا کچھ ڳݨ تے حال سݨایا کہ سونے دی چیڑی دی تلاش دے واسطے میں فلانے بادشاہی دی کچہری، کورٹ اچ آیاں، رات دے ٹائم اتھاں پکڑیج پیاں۔ اوں میکوں پھاسی لیندا پیا ہا۔ میں آکھیم، پھاسی نہ لا، میکوں کوئی شرط ݙس، اگر شرط پوری تھی ڳئی تاں انشاءاللہ میں پہلے تیݙے در تے اوساں۔ میݙی غلطی بادشاہ سلامت اے ہے کہ میں وچاک ولا اوں آکھے، میݙی شرط ایہا ہے کہ تیݙی حکومت دا بادشاہی دا ݙسیسی، فلانے بادشاہ دا گھوڑا ہے، او اگر چھک آویں تاں تیکوں ساہ دا تھورا ݙیندوں، اگر نہیں تاں تیݙی حیاتی دے ݙیہاڑے تھوڑے۔ بادشاہ سلامت، میں ہی غلطی دی وجہ کولوں، بابے دی شرط پوری کرݨ دی وجہ کولوں ایہے غلطیاں کریندا آنداں، غلطی نہ کرݨی ہئی۔ تھی سڳے مہربانی، میکوں رحم دی اپیل میݙی قبول کرو چا۔ میݙا اڳوں پچھوں کوئی وارث کائنی، میں دور دا مسافر ہاں، میکوں معاف کر ݙیو، یا کوئی اینجھی شرط رکھو جتھوں شاید میں پوری کر گھناں تے میکوں ساہ دا تھورا ݙیو۔ میݙے سڄݨو تے میݙے پیارے بھراوو، دوستو، بادشاہ نے آکھیا، تیکوں ہک شرط تے ساہ دا تھورا ݙینداں، جند چھوڑ ݙیندوں کہ تیکوں بخش وی تھی ویسی۔ اگر تھی سڳی مہربانی تاں میکوں میݙی ہک منگیندی اے، فلانے بادشاہ دی دھی اے۔ کیا ہے؟ فلانے بادشاہ دی دھی اے، او میں تک توں پچاویں تے میݙا وعدہ ہے تیکوں سونے دا گھوڑا ہی ݙیساں، ولا ایہو سونے دے گھوڑے تے زین سانجھی اپݨے ہتھیں نال ݙیساں، تیکوں روانہ ہی کریساں، تیکوں سونا روپیہ ہی ݙیساں، تیکوں دعائیں کریساں۔ یار، بادشاہ سلامت، میݙی منگیندی گھن آیا، گھن آ تے تیݙی مہربانی ہوسی، نہ تے پچھے توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، اگر گھن آندیں تے میݙے اتے احسان لا۔ شہزادے آکھیا، یار، کہیں وجہ کولوں میݙا دماغ پریشانی کولوں چھٹدے، ہیں کولوں بہتر اے ہے جو میں ایہو چا کراں۔ بادشاہ دا آکھݨ منیس، یار، میں تیݙی منگیندی شہزادی کوں آنݨ دی 100% کوشش کریساں۔ شہزادہ پچھدا رہ ڳئے، میں تے فیل تھیندا وینداں، اتھاں پکڑیج پیاں، اتھاں پکڑیج پیاں، اڳوں ہی پکڑیج پواں تے میݙا کیا بݨسی؟ توں بادشاہ کوں نہیں ݙتا تے میکوں کیویں ݙیسی؟ اوں آکھیا، تیݙا کم ہے، اوندیاں کوئی شرطاں ہن، میں نمی پوریاں کر سڳا۔ اچھا، اتھاں ہی اڳوں شرطاں لاتیاں ہن؟ اوں آکھیا، جی ہا سئیں۔ ساری رات سچیندیں پریشان گزردیں گزردیں گزر ڳئی کہ وت اتھوں دی شرط ہے، اللہ ڄاݨے کینجھی شرط ہے، کیا بݨسی۔ سوچ وچار کریندیں کریندیں بادشاہ کوں آکھیسی، ٹھیک ہے، میکوں ہݨ چنڳا لباس پوا، میں تھکا وداں، میں پریشان وداں، تھی سڳی مہربانی، میکوں توں ہک دفعہ ولا کہیں راہ ٻنے تے کھڑا، میکوں اتا پتا ݙے، لکھ پڑھ کر ݙے، شہزادی دا ناں ݙس، اوں اپݨی منگیندی دا ناں ݙس۔ یار، میں کوشش کریساں، زندگی رہ ڳئی تے میں ایندے اتے پورے اترݨ دی کوشش کریساں۔ اوں آکھے، ڳالھ دا حال حویلا میݙا جانیا ایویں وے۔ اے توں ایویں ٹر پو تے ہیں رستے تے، اے اتا پتا تے ایویں شہزادی کوں میں تئیں گھن آندیں تے میݙے اتے احسان لیسیں، تیکوں سونے دا گھوڑا ݙیساں، تیکوں پیسے پا ݙیساں تے تیکوں اجازت ہی ݙیساں۔ اللہ دے حوالے تھیندا ہویا او شہزادہ ٹر پئے، جنگل کچھیندا ویندے، اڳوں وہ رچھ ڳئے۔ رچھ آکھے، یار، میݙا دل آہدے تیکوں ایویں چا کے جو بھوئیں تے ماراں نا، تیکوں گار کر چھوڑاں۔ تیں میݙی ہر محنت تے پاݨی پھیرے، تیکوں آکھیا ہم لالچ نہ کریں، لالچ بری شے وے، تیکوں چھڑینداں میں مرداں، تیکوں اڳوں تے بھیڄینداں میں مرداں۔ اتھوں ملک دے حالات انج ہن جو معافی دا خانہ پورا کائنی۔ توں کیا کریندا ودیں؟ اوں آکھے، یار، مہربانی کر، میں نال ہک دفعہ آخری احسان لا، میکوں اتھوں بچا، میکوں ماݨ تے پچا، اڳوں میݙا نصیب ہے۔ اوں آکھے، رچھ آکھے، تیکوں چانس تے ݙیندا پیاں میں آخری، ہݨ ہے تیݙی مرضی۔ اپݨے آپ کوں بچاویں، اپݨے آپ کوں ماریں، اپݨے آپ کوں ڳالیں، جو کجھ کریں، نصیب تیݙا اپݨا ہے۔ میں آخری چانس ݙیندا پیاں، اوندے اڳوں کجھ نی کر سڳدا۔ اگر غلطی نہ کیتو تاں میݙا وعدہ ہے تیکوں میں آخری دم تک نال رہساں، غلطی کیتو میݙی ہݨ بس ہوسیا۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ آخر کار ہوں رچھ نے ہوں شہزادے کوں اپݨی کنڈ تے ٻلہایا، ولا بھڄدیں درکدیں، بھڄدیں درکدیں شام دے ٹائم اتھائیں کیا آکھے، بادشاہ نے آکھے، رات دے ٹائم توں کجھ نہیں کر سڳدا۔ بادشاہ دی جیڑھی بیٹی آندی ہے، او ست سہیلیاں نال آندی ہے، بالکل ہی اتھاں ہی ایہو راہ ٹپ کے ہی باغ دے وچ ویندی ہے۔ تیں ہݨ کرݨے تے کیا کرݨے؟ او بادشاہ دی جیڑھی دھی ہے نا، او اپݨے ایں منگیندے نال ݙاڈھی پیار کریندی ہے، ݙاڈھا اخلاق چاہندی ہے، پرنیجݨ چاہندی ہے، پیو دا ظالم بادشاہ ہے۔ او اڳوں کوئی نویاں شرطاں رکھیندے۔ بادشاہ دی دھی کوں گھن تے ہیں تک پچا، بشرط اے ہے جو اگر بادشاہ دی دھی آکھے تو میکوں میݙے اپݨے بابے سائیں کوں ہک دفعہ اجازت گھنݨ ݙے، اوکوں گھر نہ ونڄݨ ݙے، نیویں ٻاہری ٻاہر۔ ٹھیک ہے، ایویں کریساں۔ ہݨ تاں کوئی غلطی کرݨی نہیں۔ ٹھیک ہے۔ سویرے سویرے ست سہیلیں دے نال اتھوں، اللہ دا ݙینہہ تھی ڳیا۔ بادشاہ دا وچ بھالا کیتی ٻیٹھا، شہزادی ٹپی ہے ست سہیلیں دے نال۔ ست سہیلیں دے وچوں جو ہولے ݙاڈھے ایویں ٹپی ویندی ہئی۔ اے ونڄ تے بادشاہ دی نشانی ݙتس، بادشاہ دا رومال پیش کیتس تے بادشاہ دا ناں ݙسایس۔ اوں شہزادی دا ناں گھن تے آکھیس، فلانا بادشاہ میکوں بھیڄے، مہربانی کر۔ اوں آکھیے، بھلا تھیوی، میں تاں ݙاڈھی پریشان ہم، توں آ ڳئی، تیݙے لکھ احسان ہن میݙے اتے، میں بالکل ڄلدی ہاں۔ کیوں جو میں اوندی منگیندی ہاں، میں اونکوں چاہندی ہاں، بادشاہ میݙا پیارا منگیندا ہے، میں ڄلݨ چاہندی ہاں، اگر تھی سڳی احسان منت لا میݙے تے، رسماً طور تے آکھ گھناں جو شریعت دا تقاضا ہے، پیو کولوں پچھ گھناں، اگر میکوں اتھاں نہیں پرنیندا، میں ولی ہوساں، زوری ہوساں پئی، ڄلساں تیݙے کٹھے پئی، میکوں منگیندے تئیں پچا، تیݙے احسان ہوسن۔ اوں آکھیے، ہݨ ونڄݨ نہیں ݙیندا جو پچھوں میں کھادی وداں کھلے۔ پچھوں میں دھوکے ڈھیر چاتی وداں، نمہی ونڄݨ ݙیندا۔ آخر کار شہزادی نے اونکوں منت کیتی، پیریں بوچھݨ سٹیوس، آکھیس، میݙا وعدہ تھی ڳیا، مریج ویساں، ڄلساں تیݙے کٹھے، میکوں ہک دفعہ اجازت ݙے، میں اونکوں آکھ گھناں، بابا، ایں میکوں پچھوں، میں اوندی اولاد ہاں، دھی ہاں، میکوں بد دعا نہ کرے، مہربانی کر میکوں اجازت ݙے سہی۔ وت انسان خطا دا پتلا ہے، بھلیا جے، اونکوں گھر ونڄݨ دا کیتس، اوں آکھیا، میݙی دھی کیوں نمہی ونڄݨ ݙیندا؟ اوں مہمان کوں میݙے در تے گھن آ۔ اونکوں کھاݨے کھویندوں، میں تیکوں ڈھیر عرصہ ٻلہائمی، تیݙے شہزادے نال اتھاؤں تیݙی ڈولی گھنوا تے پچینداں۔ اوں مہمان کوں گھن آؤ، جیڑھا کوئی جوان گھنݨ آیا ودے، اونکوں میں تئیں گھن اوندی خدمت داری کریندوں، سویرے اتھاؤں ڈولی چیندوں، تیکوں میں اتھائیں پچانداں۔ شہزادی بھل پئی ہے، او اتھاؤں قافلہ فوج رلیندی، اوں تیکوں انہیں پکڑ تے ڈھک ݙتے۔ مارکا ولا کم لڳ ڳئے۔ آ ٻیلی، واہ واہ۔ شہزادی تاں پریشان تھی ڳئی کہ پیو میݙے نال دھوکا کیتی ٻیٹھے۔ تے شہزادہ اندروں ہݨ تھاݨے دے وچ ٻیٹھے، اوں آکھے، ماں جو میں جیل وچ آ ڳیاں، میکوں بادشاہ کوڑ مریندی، منگیندی نہ ہئی، ہووے ہا تے ݙیوے ہا، نہ ہئی تے ایں کیوں تھی ڳئے؟ شہزادی دھوکا کیتے، میݙے نال تے دھوکا کیتے، ہیں حوالے تے رات ساری پریشانی وچ گزر ڳئے۔ ݙینہہ بادشاہ سلامت اونکوں کڈھا گھدے، آکھیس، ایندا سر قلم کڈھ کے چوک اچ ٹنگ ݙیو، ساݙیاں عزتاں کڈھݨ آیا ودا ہا۔ آکھیس، بادشاہ سلامت، تھی سڳے مہربانی، میکوں ساہ دا تھورا ݙیندیں۔ اوں آکھیا، ساہ دا تھورا تیکوں میں کیویں ݙیواں؟ نہ اوں بادشاہ پوری کیتی ہئی شرط، نہ توں کر سڳدی۔ لہذا تیݙا مرݨا تاں ہݨ ضروری تھی ڳئے، توں ساݙے جو رشتے ودا کڈھیندی۔ پریشان تھی ڳیا، اوں آکھیا، ہݨ بݨسی تے کیا بݨسی؟ مارکا پریشانی دی حالت ٻیٹھا، اوں آکھیا، بادشاہ سلامت، میں اگر تھی سڳدے تیݙی کوئی شرط پوری کر ݙیاں۔ اوں آکھیا، اگر شرط پوری کرݨا پئی، میݙا وعدہ ہے، میں بادشاہ ہاں، بادشاہ دی زبان ہک ہوندی ہے، میں تیکوں دھی رلا ݙیساں، اوں بادشاہ کوں ݙیویں تیݙی مرضی، توں چا رکھیں تیݙی مرضی ہے، شرط پوری کرݨی ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے، ٹھیک ہے بادشاہ سلامت، حکم کرو۔ اوں آکھیا، اے ݙیہدا پئیں میݙی بادشاہی دے نال ادھ وگھے دے وچ، وگھے چ جتنی ہے، اے ٹٻا لڳا لاتھے بھوئیں دا۔ بھوئیں دے اتے جیڑھا پہاڑ دا ٹٻا لڳا لاتھے، اے چا کے او اوں جا تے سٹ ݙے میکوں۔ رن ہی ہے، کھلیا ہی ہے، آکھیس میݙے پیو کولوں نہیں چودے، میں ݙو ٹرالیاں مٹی دا اڄ تاݨی نہیں چاتیاں، تے میں چیساں ہݨ اے ایݙا پہاڑ۔ میں آکھیا، ݙیکھ تیݙی مرضی، نہ تے پھٹے لڳدے پیو۔ میں آکھیا، سئیں پھٹے نہ لاؤ، ساکوں وتھی ݙیو، اساں سچیندوں۔ کہی، کہاڑا، تغاری چاٹ تے نے چاوݨے۔ ہݨ بہانہ بݨا گھدس بھئی کھڑا رات دے ٹائم نکل ویساں، فوج چودھاروں جاڳدی کھڑی ہے، نہ نکلساں، متاں تارساں وچ بچا وچ، ہݨ مرݨ تاں میݙا پکا لکھیج ڳئے۔ شہزادی گم ہے، بادشاہی ڳچی تے چڑھ ڳئے، فوج چودھاروں تیر کمان چاتی کھڑی ہے، مریسی ہے، تلواراں چاتی کھڑی ہے، گیم پکی ٹھر ڳئی ہے، ہݨ نہ بچوسے۔ ایویں کم کریندا کھڑا، کریندا کھڑا، ایݙو ٹوکری بھرے ونڄے، اتھاں وگھے ݙیڈھ دے اڳوں ونڄ سٹے تے وت ولیا، رستے اچ رچھ مل ڳئے۔ آکھیس بدتمیزا، تیکوں جو آکھیا ہمی اے نہیں کرݨی غلطی، وت کیتی۔ اوں آکھیا وے بھلا تھیوی، میں تے ڳیا مر۔ مہربانی کر، تھی سڳدی میکوں بچا، ٻیا ہی کجھ نہ کر، نہیں ݙیندے تے اپݨی ڄاݨن آپ، تھی سڳدی ہݨ توں میکوں کنڈ تے چا ٻلھا، میکوں جنگل اچوں کڈھ، میݙی ڳو انڳاریں تے آ ڳئی ہے۔ ہݨ اوں آکھیا کیا کروں؟ اوں آکھیا آہدیں تے میں تیکوں کڈھ ڄلداں۔ انہیں فوج دی جرات نہیں، تلواریں آلے گھوڑیاں آلے پچھوں میݙے دھکے، میں تیکوں جنگل کڈھ تاں چھوڑداں۔ آہدیں تے میں تیݙے مسئلے اچ حل کرݨا۔ اوں آکھیا توں کیا کر سڳدیں؟ اوں آکھیا او میں ڄاݨاں تے میݙا کم ڄاݨے۔ تیکوں اے پہاڑ دی پڑی ہٹا کے او اتھاں رکھ ݙینداں۔ اے جتنی اے ٹنے دے حساب تے ہوون، اے میں سویرے سویرے توں سئیاں بݨی۔ اوں آکھیا یار تیݙیاں ڳالھیں تے چنڳایاں ݙٹھیاں ونڄن تے تیݙیاں ساریاں ڳالھیں من سڳداں۔ جیڑھی ڳالھ کریندا کھڑیں جو ٻیلی توں جانور تھی تے نہ تیݙا ہتھ نہ پیر نہ کوئی کم کرݨ دا طریقہ، توں آہدیں اے پہاڑی چا کے میں اتھاں رکھ ݙینداں، میݙے خیال اچ ہݨ تیݙا عقل ہی کم چھوڑ آئے۔ میں تے انسان نہیں میں پورا کر سڳدا، 20، 100 بندہ کم کرے نہیں کر سڳدا، توں آہدیں میں کرݨا، تیݙی سوچ ہی میکوں سمجھ نہیں آندی پئی۔ اوں آکھیا وے ڳالھا توں میݙی ڳالھ من، میں تیکوں آہدا پیاں اے کم کر ݙیساں، توں ونڄ تے اے کھٹڑا پئی ونڄ تاݨ تے سم تھی، سویرے بادشاہ کوں سینہ تاݨ تے ونڄ آکھیں اے کم ایویں تھی ڳیا۔ اوں آکھیا حقی؟ پہلی تاں ڳالھ ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ او ونڄ تے اتھاں سم تھئے، سمدا نندر مٹی آندی، سویرے پھاسی آوݨی، رچھ کولوں کم تھیندا مڑی۔ جاڳدے جاڳدے رچھ ولا ٹر ڳئے۔ وے آکھیس تیکوں جو پیا آہداں جنگل ہے، اے ٹٻہ جیڑھا ہئی وچ پہاڑ دا، میں چا کے اتھاں مارساں، توں فکر نہ کر۔ آخر کار رات دے پچھلے پہر نندر آ ڳئی۔ یا نندر آ ڳئی۔ او جیڑھا رچھ ہا، ہتھ ہنیں دا وݙا پہلا چوتھا بھرا، اوں کالے جادوگر نے کم از کم اتنی توں کوں علم ہنر ݙسیا ہا جو انہیں شئیں کوں کھٹاوݨا کیویں تے چاوݨا کیویں، اتنی طاقت توں ݙسی ڳیا ہا۔ انسانی وی وچ کھڑا ہا، ٻاہروں شکل جن ایندی رچھ دی ہئی۔ آخر کار کیا کیتوسی؟ اوں اپݨا جیڑھا رچھ ہا، اوں جیڑھی اندر دی کلام جادو پڑھ تے، اوں جو ایویں چا کے بسم اللہ کیتا، او ہک چا کے ہک تغاری نہ چیندا ہا، پچھوں جادو دے ذریعے 1000 تغاری چویجݨ پوندی ہئی۔ او ہک پتھر نہ چیندا ہا 20 کلو والا، پچھوں 1000 پتھر چویجݨ پوندا ہا۔ ملاں اذانی ݙتے، ٻوہاری پھیر تے بھرا کوں ونڄ اٹھالیس، اوں انسان کوں اٹھالیسی۔ رچھ آکھے، کاکا اٹھی، تیݙا کم تھی ڳئے۔ اوں آکھیس، صاف ظاہر ہے میݙا کم تھی ڳئے، میں تاں ہݨ پھٹیا یومی۔ تیݙے کولوں ٹٻہ چودا نہ ہا، میکوں تیں چا تے کہیں ٻی جا تے سنبھال ڳئیں۔ اوں آکھیا، وے میݙا احسان آ، اے ݙیکھو او پہاڑی ڳئی لتھی ہے، میں چاتے۔ اوں آکھیا، یار کوڑ نہ مار۔ اوں آکھیا، جی آ سئیں، میں چاتے۔ حیران تھی ڳئی، چاتا ہوسی تے کیویں چاتا ہوسی؟ اوں آکھیا، من گھنداں، چلو ٹھیک ہے، دل ٻدھیندا۔ بادشاہ کوں آہدا، ڳالھ کھری ہووے، مرواویں نہ۔ اوں آکھیا، بے فکر تھی ونڄ، توں ونڄ پیا۔ بادشاہ کوں سینہ تاݨ تے آکھ ݙے، پہاڑ ہٹائی کھڑاں، اپݨا وعدہ پورا کر۔ ݙینہہ تھیوݨ پو ڳئے، بادشاہ دی فوج حیران تھی ڳئی، اے کیویں ساکوں نندراں آ ڳئن، ایجھی کوئی ٹھڈی ہوا گھلی اے۔ او اتھوں پہاڑی چا کے او ٻئے علاقے اچ ڳئی لاتھی اے۔ اے ڳالھ ہل، اے کیویں تھیا ہوسی؟ بادشاہ دو درک پن، سارے فوجیوں کوں آکھینے، بادشاہ سلامت، او اپݨی دھی دا رشتہ ہی ݙے، انعام ہی ݙے، ایں کولوں معافی منگ، بندہ نہ ہاوی، ہاوی کوئی جن ولا، اے جیڑھا پہاڑیاں چاتی کھڑے۔ بادشاہ گھوڑے تے ٻہندا پڄ ڳئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ وے آکھیس تیں کیویں چاتے؟ میں آکھیا جیویں میݙے ذمے لئی میں چاتے، میں فقیر بندہ ہمی، میں یتیم ہمی، اللہ میݙے تے مدد کیتی ہے۔ وچلی ڳالھ تاں نہ ݙسݨی ہس جو کوئی ٻیا ہی طاقت میݙے نال ہئی۔ بادشاہ آکھیے، یار کمال آلی ڳالھ، اتھوں آلی پہاڑی چا تے اتھاں ونڄ رکھی ہسی۔ من گھندوں، آکھے، من گھندوں۔ آخر کار میݙا دوستا، بادشاہ اپݨے، او آکھے، ہݨ ایویں کرو، ٻنہیں کاریگریں کوں سݙایسی، تلوں وی مٹی ہٹائی نے، مٹی ہٹاوݨ دے بعد کیا ݙٹھی نے، تلوں ہک سونے دا دروازہ برآمد تھئے، ہوں کوں جو کھولے نے، بادشاہ تلے لتھا ڳئے، تے نال شہزادہ ہی ولا ڳئے پیا، جیڑھا پہاڑی چاتی کھڑا، تلے ڳئے، ݙیکھے ہے، دنیا جہان دا ہک وسیع خزانہ ہے، وسیع ہک خزانہ ہے۔ ہیریں دا ݙٹیا لاتھے، سونے دا ݙٹیا لاتھے۔ اوں آکھے، اچھا، پچھے چیتا کم کرݨ پو ڳئے جو ٻیلی اوں بادشاہ کوں شرط ایہا رکھی کھڑا ہا، کیوں جو بندیاں کولوں خزانے لبھدے نہ ہن، ڳولیندے نہ ہن۔ او پورا نہ کر سڳدا، اے دھی نہ ݙیندا ہا، اے کم ہا طاقتیں دا، جنات دا یا جیڑھے شئیں دا ہا، اے کم ایں تھی ڳئے۔ بادشاہ آکھے، ݙیہدا پئیں، میں اے شرط ایویں رکھی کھڑا، اوں کولوں پوری نہ تھی، اوں دھی نہ ݙیندا ہمی۔ لہذا میݙے ڄماترے دا ہووݨ دا حقدار ہی توں ہی، میݙی جائیداد دا حقدار ہی توں ہی، تے انہیں سونے جتنی چودی چا۔ اوں آکھے، میݙا بادشاہ سلامت، میں مسافر ہاں، میں اپݨے وعدے کولوں اڳوں تے نمی چاہندا، نہ میکوں کہیں شے دی ضرورت ہے۔ میکوں ایہا شہزادی ݙے، ݙیندا میں ہوں کوں آں ونڄ۔ اوں آکھیا ونڄ ݙے، میکوں اعتراض کائنی، میݙا خزانہ میکوں مل ڳئے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ آخر کار میݙا مارکا، تساں قصہ سݨدے ٻیٹھے ہوسو، میں اپݨے محبت نال سݨدا ٻیٹھاں، سݨدا ہی ٻیٹھاں تے سݨیندا ہی ٻیٹھاں سڄݨو۔ اوں شہزادی کوں جوڑ بݨا تے تیار کر تے ݙتس، آکھیس تیݙی مرضی ہے، ایکوں ٹور تے نیویں، گھر نیویں، جیݙے کریں، میں تیکوں ݙتی ہے، پرلے کوں نہیں ݙتی، توں جیکوں ݙیویں، ہوں کوں ݙیویں، توں ݙے، تیݙا کم ہے۔ اوں آکھیا بادشاہ سلامت، تساں بے فکر تھی ونڄو، اے میݙے اپݨے نصیب دی ڳالھ ہئی۔ شہزادی کوں رلے، شہزادی آکھے، میکوں معافی ݙے کہ میں غلطی کیتی ہمی، میکوں کوئی پتہ نہ ہا، میݙا بابا ایں شرطیں دی وجہ کولوں میکوں رشتہ نہ ݙیندا، میکوں تاں پتہ ہی نہ ہا، میں دھی ہم، اے حال ہی نہ ݙیندا ہا۔ پہلی ڳالھ ہے میں معافی منگدی ہاں۔ مبارکباد ہووی کہ تیݙے ہتھوں اے کم حاصلات تھی ڳئے۔ ابا لالچی ہا، شاید اوہی کھڑ ڳئے، میکوں تیݙے کٹھے رلا ݙتے سی۔ ہݨ میݙا آکھݨ منیندی، تھی سڳی مہربانی، میکوں بادشاہ کوں نہ ݙے۔ اگر او ایݙے لکھݨے والا ہووے ہا تاں میکوں کہیں حیلے نال گھن ونڄے ہا۔ توں تھی سڳدی مہربانی، اپݨے کولوں رکھ تے ایویں ٻاہری ٻاہر ڄولی اپݨے ملک، ہݨ مہربانی کر۔ اوں آکھے ٻاہرلے ملک ڄلسوں، ڄلسوں پئے کٹھے، لیکن میں جیڑھا وعدہ پورا کیتی کھڑاں، میں جو اے تیکوں آن ݙیساں۔ ہوں کوں تے ملوں ڄل، ولا اڳلی وچلی رستے والی ڳالھ ولا سوچینوں۔ مارکا جنگل دے وچوں ٹردے ویندن۔ اڳوں رچھ آ ڳئے، رچھ نے کنڈ تھپ کے آکھے، شاباش، اے ݙیکھاں، کوئی عقل دی ڳالھ کیتو، کوئی سوچ سمجھ دا فیصلہ کیتو، حوصلہ کیتو، تے کتنی اللہ نے تیکوں مدد کر ݙتی ہے۔ ہݨ توں ایویں کریں، جیڑھی ڳالھ آہدا ڄلاں ہوں کوں پورا کریندا ڄلیں۔ ہک یاد رکھیں، کݙہیں میݙے اتے وقت آ ونڄے، جیڑھا کجھ میں آکھاں میݙی ڳالھ منیسیں؟ اوں شہزادے نے آکھیا، وے رچھا، توں میکوں مرݨ دو جو آکھسیں، میں تیݙے راہ تے مر ویساں، تیں میݙے تے وݙے احسان لائن۔ اوں آکھیا، نہ، تیݙے مرݨ دا نہ، کہیں ٻئے دے مارݨ دا وی آکھاں، توں آکھݨ منیسیں؟ اوں آکھیا، ہا، کیوں نہ منیساں، تیݙے راہ تے میں کہیں دی جان گھنݨی پوسی، گھن گھنساں۔ اوں رچھ آکھیا، وعدے دا پکا رہ ونڄیں۔ وعدے وٹے تھی پئے، ٹر ڳئے۔ اوں آکھیا، ہیں وعدے کوں نہ بھلیں، میݙے راہ تے کہیں کوں مارݨا پووے، مریسیں؟ اوں آکھیا، ہا، مریساں۔ مارکا، رچھ دی کنڈ تے شہزادی ٻہہ تھئی، بادشاہ سلامت ٻہہ تھیا، سفریں اچ ویندے پئن۔ آکھیس، ہݨ کیا کرݨے؟ اے شہزادہ، اے بادشاہ زادی جیڑھی اوں بادشاہ کوں نہیں ݙیوݨی۔ دھیان کری جیڑھا کجھ آہدا ونڄاں، ہݨ اوہیں عقل توں کم گھنی۔ ہݨ کیا کرݨے؟ ہݨ کرݨے کیا؟ اونکوں آکھی، میکوں سونے دا زین سانجھ ݙے گھوڑے دے اتے۔ میں ٻہنداں چیک کرینداں، جݙاں گھوڑے دا زین سنجھیسی، بادشاہ آپ گھوڑا نہ ہنکسی، نہ بھڄسی، نہ درکسی۔ جݙاں اتے ٻہہ کے تے جو ایویں چا چھکیسیں گھوڑا تے اݙردے۔ جݙاں گھوڑا اݙردے توں شہزادی کوں چا کے ایویں ݙولیاں کولوں پکڑ تے گھوڑے دے پچھوں ٻلھیسیں لغاماں، چھکیسیں، گھوڑا اݙریا ویسی، بادشاہ کجھ نہ کر سڳسی۔ اے شہزادی پچا، گھوڑا ہی پچا، عقل توں کم گھنی۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ مارکا بادشاہ کولوں پڄ ڳیا۔ جݙاں ݙٹھونے او شہزادی آ ڳئی ہے، جھمراں لڳ ڳئن، تاڑیاں لڳ ڳئن، دول شرناہ آلے، بین واڄیاں آلے آ ڳئن۔ بادشاہ اپݨے محل کولوں ٻاہروں نکل تے استقبال کیتوسی اوں شہزادے دا۔ اونکوں آکھیسی، تیکوں تے ہیریں تے جواہراں دے تشت و تشتریاں بھر ݙیواں، یار تیں وݙا کم کر تے۔ ڳالھ ہکا ہی ہئی جو ٻلی میݙی شہزادی گھن آئن۔ بادشاہ نے آکھیا، وے میکوں اے ݙساں، میکوں تاں کہیں شرط دی وجہ کولوں نہ ݙیندا، او ٹٻا ہٹائی؟ اوں آکھیا، جی آ سئیں، او ٹٻا ہٹائم۔ ہیں؟ اوں آکھیا، جی آ، ٹٻا ہٹائم ہی مار۔ اوں آکھیا، کیویں؟ آکھیا، کیویں تے بعد دی ڳالھ ہے، تیݙی امانت تیݙے کولوں ہے، میکوں میݙا گھوڑا ݙے تے میں وینداں۔ اوں آکھیا، بسم اللہ۔ اوں آکھیا، گھوڑا ایویں نہ، اے سونے دا ہے، اے اݙردے، زین سانجھ ݙے سونے دی، میں چیک کرینداں۔ اگر میݙا ہے تاں میں گھنداں، تے میں اپݨے وعدے مطابق تیݙی منگیندی گھن آیاں، اے توں گھن تے بشرط ݙیساں ہوں ٹائم، میکوں پہلے سانجھ ݙے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ بادشاہ نے اپݨے ہتھ نال سونے دی زین چا کے گھوڑے دے اتے سنجھی اے۔ آپ بادشاہ ٻاہر ٹپا مار کے تے چڑھ ٻیٹھے، لغام جو چھکیس، ݙٹھیس اڳلے ݙو پیر سنبھڑیاں چیندا پئے۔ ݙٹھیس گھوڑا تاں واقعی اݙردے۔ بادشاہ آکھے، چیک کر گھدی۔ آ شہزادی کوں آکھیس، میݙی منگیندی توں اتھاں ٻہہ۔ اوں آکھے، میں بالکل ٻہندی ہاں، میں تیݙی منگیندی ہاں، میں تیݙی راناں، تیݙے کٹھے رہندی ہاں۔ شہزادے کوں ݙیکھاں سہی، کولوں مکلوا تے گھناں۔ انہیں دی وچلی ڳالھ تاں مکی پئی ہئی جو اتھاں تاں رہݨا ہی نہیں۔ مارکا، شہزادی جوں ہی گھوڑے دے نال کھڑی، ایݙو لغام چھکیسی، ایݙو گھوڑے دی لغام چھکݨ آ، اوݙو شہزادی دی ٻانہہ پکڑ جو ٹپ مروائسی، گھوڑے دے پچھوں شہزادی ٻیٹھی ہے، گھوڑے دی لغام چھکیس، گھوڑا اݙریا ڳئے۔ فوجی درکݨ بھڄݨ پوڳن اتے تیر ماری نے، گھوڑا تاں ݙردا ویندا، تیریں کولوں دور نکل ڳئے۔ بادشاہ متھا پکڑ تے ٻہہ تھئے۔ فوج درکدی رہ ڳئی، کیہ تئیں درکے ہا۔ آخر کار جنگل دے وچ گھوڑا ونڄ لتھے، اتھوں درکدا ویندے، اڳوں رچھ آ ڳئے۔ شاباش، بہترین، چنڳی ڳالھ، چنڳی سوچ ہے، کیا بات ہے، ایویں ہووݨا چاہیدا ہے مارکا۔ ایویں ہووݨا چاہیدا ہے دوستا۔ اور اے ایویں ہݨ جیویں تیکوں ݙسیندا ڄلاں، کریندا اونویں ڄلیں۔ اوں آکھیا اگر میں ہݨ بھل ونڄاں تاں میکوں مار سٹیں۔ بھلݨا تاں میݙا خان۔ آکھیس نہیں۔ اوں آکھیے بھلݨا نہیں تاں ایہا گھوڑے سمیت جیویں ویندا پئیں ونڄ پیا، تیکوں میں اڳوں مل ویساں جتھاں ضرورت پوسی۔ ہݨ ہک مہربانی کریں، ہیں گھوڑے کولوں لہیں نہ پیا۔ شہزادی کوں نال ٻلہائی ٻیٹھا رہیں۔ بادشاہ کولوں جو ویسیں اوندی تھئے چیڑی تے تیݙا ہے سونے دا گھوڑا۔ 1000 گنا قیمتی ہے، 1000 گنا طاقت زیادہ ہے۔ ہوں کوں آکھیں بادشاہ سلامت میں آ ڳیاں۔ اے گھوڑا لہاویں، ہوندے وچ ولا اݙار کے گھوڑے دے او سونے دے پنجرے دے نال، سونے دی چیڑی نال گھوڑے کوں ونڄ لہاویں۔ ہوں کوں آکھیں لکڑ دے پنجرے دے وچوں کڈھ چا چیڑی، سونے دے پنجرے اچ پا ݙے، میں ایکوں ݙیہداں، چیک کرینداں، ایکوں سنبھال ݙیٹھ ویٹھ کرینداں۔ اگر میݙے وارے کھمدی ہے ٹھیک ہے، نہ توں ڄاݨ تے تیݙا کم ڄاݨے۔ جو چنڳی ہووے تے ولا کیا کرݨے، جݙاں او پیسی او اپݨے سونے دے پنجرے اچ سونے دی چیڑی پا ݙیسی۔ ولا ایویں چا کریں، توں چا کے تے ولا جو ایویں لغام چھکیسیں تے گھوڑا ویسی اݙریا، وت بادشاہ کجھ نہ کر سڳسی۔ ٹھیک ہے۔ ݙینہہ تھیندا پیا ہا، بادشاہ نے بھال اچ ٻیٹھا بھئی کافی ݙیہاڑے تھی ڳئن، مہینہ تھی ڳئے، 2 مہینے تھی ڳئن، بادشاہ نی ولیا، اپݨے مایوسی اچ ٻیٹھا، صحن اچ ٻیٹھا، ٻاہروں جتھاں ہی ٻیٹھا، فوج چودھاروں کھڑی، سونے دی چیڑی اونویں کھڑی ہئی تھئی۔ آخر کار ݙٹھے سی اتوں کوئی ایویں چک سونے دی جھلک تھئی ہے، ݙٹھے سونے دا گھوڑا ہے، ولا ݙٹھے نے اوہو شہزادہ ہے، اݙردے آخر کار بادشاہ دے تخت دے سامݨے ونڄ لتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بادشاہ سلامت، سونے دی چیڑی بݨا ݙے، میں ایکوں چیک کرنا۔ جݙاں چیک کرنا، اگر میݙے وارے کھمدی ہے ڳالھ کرنا، نہ توں ڄاݨ تیݙا کم ڄاݨے۔ بادشاہ جوں ہی شہزادے کوں ݙٹھے، سونے دا گھوڑا، بہترین خوبصورت ہک شہزادی چا کے پڄ ڳئے۔ بادشاہ خوش تھی ڳئے، کمال، مہربانی، آفرین، آفرین شہزادہ، خوب خوب دے کیتے سی۔ گھوڑا ݙیکھاں اتھاں ٻدھ کھڑا، اے سونے دی چیڑی ہے، پنجرے اچ پاتی کھڑی ہے، چا تے توں ونڄ، تیکوں اجازت ہے، تیݙی مہربانی۔ شہزادی کتھوں آندی؟ خوشامد کرݨ پئے ڳئے، اوں آکھیا ساریاں ڳالھیں ٹھیک ہن، نہ میں گھوڑے کولوں لہنداں، نہ میں گھوڑے کولوں تلے ٻہنداں، تیݙے ساݙے وعدے ایویں ہن جو گھوڑا نہ ݙیساں۔ تیکوں آکھیا ہم کہ میں نہ آکھیا، جے زندگی رہ ڳئی تے میں گھوڑا تیݙے ہتھ بنے چا نیساں۔ آ ڳیاں، گھوڑا تیݙا ہے، تیکوں ݙیندا پیاں۔ تھی سڳی مہربانی، میکوں گھوڑا تے ٻدھاوݨ کولوں پہلے توں ایویں کر، سونے دی چیڑی ہے، چیک کروا آ کہ سونے دی چیڑی ہے، لکڑ دے پنجرے اچ پا ݙے، میں ݙیہداں، میݙے وارے کھمدی ہے ڳالھ، نہ تے توں ڄاݨ تیݙا کم۔ سونے دی چیڑی اوں اپݨے ہتھیں نال سونے دے پنجرے اچ پاتی، شہزادے کوں ݙتی۔ اڄݨ ای یا ݙیوݨ آئی اوں لغام جو چھکے، گھوڑا اݙریا ڳئے، شہزادہ ڈھٹھے، بے ہوش تھی ڳئے، اے تے میݙے نال دھوکا تھی ڳئے۔ فوجی درکین، اتے تیر مارے نے، گھوڑیاں بھڄائے نے، درکدے رہ ڳئن جنگل والے پاسے، کتھائیں لہسی کوں پکڑیسوں۔ خدا دی کرݨی، اݙردے اݙردے سینکڑے میلیں دے پریں ونڄ کتھائیں لتھے۔ کوسوں میل پریں لہݨ دے بعد جنگل اچ دوڑدا ویندا ہا۔ اڳوں اوہو رچھ آ ڳئے۔ اوئے میݙا سردارا، تھی سڳی مہربانی تے کہوں کمال کیتی، تیݙے کولوں شہزادی آ ڳئی ہے، سونے دا گھوڑا آ ڳئے، سونے دی زین سمیت گھوڑا آ ڳئے، سونے دی چیڑی پنجرے سمیت آ ڳئی ہے۔ ہݨ وت تیکوں آخری ڳالھ وی ݙسیندا پیاں، تکڑا تھیویں، مہربانی کریں۔ ہݨ تیکوں ہک شے ݙسیندا پیاں، کہیں اڳوں ویندا پئیں توں گھر تیکوں ونڄ، اللہ تیکوں کامیابی ݙیوے۔ میں تیݙے نال نال آں، چوری چوری رہ ویساں۔ ہݨ تیکوں ݙسیندا پیاں، کہیں ملک دے وچ کوئی بندہ پھاسی لڳدا پیا ہووے، نہ چھڑواویں، نہ تاں دھوکا چیسیں۔ کوئی بندہ تیکوں دریا دے کنارے سیر کرݨ دا آکھے، اوندے کٹھے نہ ونڄیں، نہ تاں دھوکا چیسیں۔ اے ݙو ڳالھیں تے عمل کریں۔ اللہ حافظ، توں ڄاݨ تے تیݙا کم ڄاݨے۔ میں تیݙے نال نال رہ ویساں، لیکن تھی سڳی مہربانی تے اے توں ݙو شئیں تے عمل کریں۔ ٹھیک ہے۔ کوسوں میل پریں دا سفر ہا، کہیں ٹائم گھوڑا اݙریندا ہا، کہیں ٹائم ٹریندا ہا۔ خوشی دی بے انتہا ہی۔ سونے دی چیڑی سونے دے پنجرے سمیت، سونے دا گھوڑا سونے دی زین سمیت، دنیا دی خوبصورت شہزادی اوندے نال ہے۔ خوشی دی انتہا نہیں۔ ہک بادشاہ دے ملک دے وچوں بازار اچ ٹپدا پیا ہا۔ مخلوق کٹھی تھی ڳئی ہے کہ سونے دی چیڑی ہے، سونے دا پنجرا ہے، سونے دا گھوڑا ہے، سونے دی شہزادہ ہے، سونے دی زین ہے، بہترین خوبصورت شہزادہ ہے، شہزادی ہے۔ دنیا بادشاہ سلامت نکل آئے۔ ݙیکھݨ ݙیہدے کھڑن تے ہک شہر دے پرلے کونے توں ہک دروازے کولوں اعلان تھیندا کھڑا کہ فلانے بادشاہ دے پتر ہن، فلانے جرم دے وچ پھاسی آندے پئن، اڄ انہاں کوں پھاسی آویسی، انہاں دا اے ہرجانہ ہے، اے ہدیہ ہے، اگر کوئی ݙیوے تاں اوکوں آزاد کروا سڳدے۔ شہزادے نے یا اے ڳالھ سݨی ہے، اے تاں میݙے او بھرا ہن جیڑھے کئی زمانے نکھتے ہن گھریں دے وچوں، او اتھائیں ہن، کہیں وجہ کولوں پھاسی آندے پئن۔ ایں کولوں بہتر نہیں یار، میں اگر حیلہ لاواں، انہیں کوں چھٹدن تے چھڑوا گھناں۔ او عقل کھوپڑی جو جواب ݙتے، غلطی کرݨ تے وت ولیا۔ احساس تھی ڳئے، بھرا بھراویں کوں پیارے ہوندن مارکا۔ تساں سوہݨا قصہ سݨدے ٻیٹھو، میں سوہݨا قصہ سݨدا ٻیٹھاں۔ بادشاہ نے آکھیا، اے شہزادہ، توں کون ہیں؟ کہ میں فلانے بادشاہ دا پتر ہاں، میں فلانی فلانی جا تے ڳیا، میݙے اپݨے نصیب وچ میں گھدی ویندا ہاں۔ آکھے، ول تے ڈھکی جان مری جان، میݙے قانون دے مطابق غلطی کیتی، انہیں دی سزا، انہیں کوں پھٹے لیندے پیوں۔ تیݙے بھرا ہن، توں سونے دے گھوڑے تے چڑھدی، اے شرابوں چرسوں تے دنیا داری دیاں غلطیاں کریندے پئے ہن۔ میݙے قانون دے مطابق، میݙے ملک دے حکم دے مطابق، قانون دے مطابق انہاں کوں پھاسی آندی پئی ہے۔ کیا توں انہاں دا وارث بݨدیں، چھڑویندیں؟ اوں آکھے، بالکل چھڑوینداں۔ اوں آکھے، چھڑیساں ہک صورت ہے، اگر ہک قیدی دے بدلے اگر میکوں ہک سونے دی چڑی دا پر ݙیویں تاں۔ سونے دی چڑی کوں آکھیس، قربانی ݙے سڳدیں؟ میݙے بھرا ڈھکیندے پئن، میݙے بھرا پھٹے آویسن۔ اوں آکھیا، میݙی کوئی ڳچی کپ جو بادشاہ کوں ݙیوݨی پووے، ݙے ݙے۔ توں وفادار شہزادہ ہیں، بڑیاں محنتاں ماریاں نی۔ میکوں ضرور تکلیف تھیسی، توں اپݨے بھراویں کوں چھڑا، میݙا نصیب میݙے نال ہے، میں تیݙے نال ہاں، توں بھراویں کوں چھڑوا۔ آخر کار بادشاہ سلامت کوں، اتھوں دے بادشاہ کوں ݙو سونے دے کھم پٹ ݙتے نے۔ بادشاہ نے حکم ݙتے، ونڄ اپݨے بھراویں دی ملاقات کر، چھڑوا تے تیکوں اجازت ہی ہے۔ او ڳئے، اتھاں جݙاں قید خانے چ ڳئے، ݙوہیں بھرا ہیل و ہلاک، کپڑے لیر کتیراں، ݙاڑھیاں وݙیاں، سر دے بھبوش، وال خستہ حالت، بھرا کوں بھرا سنڄاݨ گھدے، اے ٻئے شہزادے سنڄاݨ گھدے، او ٻئے شہزادے سنڄاݨ گھدے۔ یار اساں تاں ڈھکے کھڑوں ساں غلطیاں دی وجہ کولوں، توں کیویں؟ اوں آکھیے، جیڑھے کم تے تہاکوں بابے بھیڄیا ہا، تساں پورا نہ کیتا ہا، اوہو کم میں کر کے سرخرو ولیا وینداں۔ اے شہزادی اللہ پاک نے ݙتی ہے، اے سونے دا گھوڑا، سونے دی زین سنج میکوں اللہ نے ݙتے، اے سونے دی چیڑی تے سونے دے پنجرے نال میکوں ݙے ݙتی ہے۔ تساں غلطیاں کیتیاں وے، شرابوں زنا فنا کیتیاں وے، ایندی تساں سزا پاوݨی ہئی۔ لہذا اللہ دے قانون مطابق جیڑھا بندہ زنا فنا شرابوں پیوے، صاف ظاہر ہے اوندی غلطی کوتاہی دا جرم گناہ تاں ہوندے۔ تساں کیتے سے، تہاݙی ضمانت میں کروا گھدی ہے، تساں میݙے کٹھے ڄلو۔ خوشی دی انتہا نہیں رہ ڳئی جو بھرا ساکوں چھڑوا گھدے۔ شہزادے نال ٹردے ویندن۔ بھرا نے انہیں کوں اڳوں ٻئے گھوڑے گھنا ݙتن، تساں ساݙے نال نال ٹردے ڄلو۔ ݙوہیں بھراویں سوچے، ادا اے ساریاں کامیابیاں سمیٹ کے بابے سئیں دی بارگاہ اچ ویندے، ساݙے ولا اڳوں گناہ ݙسیندے، تے بابا ساکوں اڳیں بچا چھوڑیس، ہݨ مار سٹیسی، ہݨ جیڑھا کوئی تھی سڳے، ہینکوں کہیں طرح میں بہانے تے رستے اچ ماروں، جو کجھ کروں، طریقہ۔ ݙوہیں بھرا ہولے ہولے وتھیاں کر تے گھوڑے تے ویندے پئن، سوچیندے ویندن، اینکوں ماروں تے جند چھڑواؤں۔ مارکا، کرݨی دے پھل ہوندن۔ او کھݙ کھٹندڑ پاݨ پوندڑ، برائی سوچو جیندے واسطے کھݙ کھٹیسیں تاں آپ ڈھاسیں۔ اے ڄݨ سوچیندے ویندن، بھرا کوں آکھینے، ادا دریا دا خوبصورت علاقہ ہے، ڄل سیر کروں ہا۔ سیر کروں ہا۔ تے ایویں ولا مچھی دا شکار کھیݙوں ہا ہولے ہولے۔ ہݨ گھر ملک ہی کول ہوئے، ڄلوں ہا پئے ٻئے ڄہاڑے۔ ڄل۔ او آکھے تاں میں نہیں ویندا۔ شہزادی نے اونکوں روکے۔ آخر کار ݙٹھے سی بھرا کافی عرصے دے بعد ملیوں۔ میݙا بھرا کوئی نقصان تاں نہیں کریندے۔ اللہ نہ کرے، ٻئی مصیبت کولوں اللہ بچاوے۔ بھرا میݙے دشمن تھی نہیں سڳدے۔ بھراویں دا آکھݨ منیندا۔ شہزادی دا آکھݨ نسی منیا۔ دریا دے کنارے تے ڳئن۔ شکار کھیݙدیں کھیݙدیں ݙوہیں بھراویں ونڄ تے اتھائیں وچ دھکا جو ݙتے، او دریا اچ لڑھݨ پو ڳئے۔ اے گھوڑے کوں سٹاں مریندے، گھوڑے تے ٻہندے، اوں تریمت شہزادی کوں سٹاں مریندے، اوں گھوڑے دے اتے ٻہندے، اے ٻئے گھوڑے کوں چھڑیندے، سونے دی سمیت، پنجرے سمیت چیڑی چیندے، اے اپݨے ملک آلے پاسے اݙر پئن۔ اے اتھاں پڄ ڳئن، پچھوں اے لڑھدا ودا ہا، کوئی ہے بندہ خدا دا میکوں بچاوے، کوئی ہے اللہ دا نیک بخت بچاوے، اے اللہ ساں مدد کر۔ فوراً ہی دریا دے کنارے تے اوہو رچھ موقع تے پہنچ ڳئے۔ وے آکھیس، تیکوں سارے کم رکیندا رہ ڳیاں، وت غلطیاں شروع کر ݙتیاں نی۔ تیکوں آکھیم کوئی کہیں ملک اچ ڈھکیندا پیا ہووے، نہ ٻدھیندا پیا ہووے، نہ چھڑواویں۔ اور کوئی تیکوں دریا دے کنارے تے ونڄݨ آوݨ دا آکھے، توں نہ ونڄیں، ساریاں غلطیاں کیتیاں نی یار، کیتیاں نی تے کیوں کیتیاں نی؟ اوں آکھیا، یار غلطی تھی ڳئی ہے، میں مرداں، مہربانی کر، میکوں بچا۔ رچھ نے کہیں طریقے نے اوں شہزادے کوں ٻاہروں کڈھے۔ سوچیندا ٻیٹھے، یار میݙی حیاتی بچ ڳئی ہے۔ اے رچھا، تیݙے لکھ تے بے انت احسان ہن۔ تیݙی کمال مہربانی ہے، تیں میکوں بچا گھتے۔ میݙا نصیب میݙے نال ہے، بابے کوں آکھساں ساریاں محنتاں میݙیاں ہن، بھراویں میݙے نال دھوکا کیتے۔ اللہ مالک ہے، اللہ مدد کریسی میݙی، تیݙی مہربانی ہے، تھی سڳی تے میݙے ملک پچا، اگر نویں پچا سڳدا، تیݙی مہربانی ہے۔ میں ہفتے 10 ڄہاڑیں دی ملک اچ پڄ ویساں۔ میݙے بھراویں میݙے نال زیادتی کیتی ہے، اللہ انہیں کوں پچھسی۔ میں اپݨے صبر نال سفر جاری کرنا تے میں ویندا پیاں۔ آکھیس، بندہ خدا، تیݙے میݙے درمیان جݙاں توں ہک شہزادی او فلانے ملک چوں گھن تے آندا پیا ہاویں، تیکوں رستے اچ آکھیا ہمی، میݙے راہ تے میݙا آکھݨ کتھائیں منݨا پووے، توں منیسیں؟ تیں آکھیا، میں تیݙے راہ تے اپݨی ڳچی جو کپ تے کہیں کوں ݙیوݨی پوسی، میں ݙے ݙیساں۔ میں تیکوں آکھیا، میݙے راہ تے اپݨی ڳچی نہ کپیں، کہیں دی گردن کپݨی ہووے توں کپیسیں؟ تیں آکھیا، ہا۔ اڄ اوہو وقت آ ڳئے، اڄ میݙے تے احسان لا، میݙے احسان دا بدلہ میکوں ݙے۔ اوں آکھیا، حکم کر، کیکوں مارݨا ہے؟ اوں آکھیا، کہیں کوں نہیں مارݨا، میکوں مار۔ اوں آکھیا، تیݙا دماغ پھردا پئے، آخر اچ میکوں ہݨ توں شرمسار کردا پئیں، توں میکوں کجھ وی تھی ونڄے، میں تیکوں کجھ نہیں کر سڳدا۔ توں میݙا محسن ہیں، تیں میݙے تے بہت بڑے احسان کیتن، تیں میکوں ہر منزل تے پکری، ہݨ میں تیکوں مار سٹاں۔ میں محسن کش نہیں، میں احسان فراموش نمی، اے تے کݙیں تھی نہیں سڳدا۔ اوں آکھیا، اے تے تیکوں ہر صورت ہی کرݨا پوسی، تیکوں ہیں ڳالھوں ݙوڑی وݙی خوشی وی مل ویسی۔ اوں آکھیا، ٻی خوشی کیجھی؟ تیں جیں محسن کوں بھاویں جو تیݙی وجہ شکل و صورت تیݙی رچھیاں آلی ہئی، پکریا تے میکوں بھراویں کولوں زیادہ ہئیں۔ ہر دور اچ ماء پیو آلی کار پکری، ہر دور اچ پکری، میں تیکوں مریندا نمھی۔ اوں آکھیا، یار میݙا قصہ سݨ، میݙا حال سݨ، میݙا ݙکھ سݨ، اور اے تیکوں ݙس ݙیواں، اگر اے کم کریسیں تیݙے فائدے دا، اے آخری کامیابی تیݙے نصیب اچ اللہ لکھے۔ اوں آکھیا، ݙس۔ آکھیس، تساں پیو دے چوکھے پتر ہاوے؟ اوں آکھیا، یار اگر اے پچھدیں تے میݙے گزرے وقت میکوں یاد نہ ݙیوا۔ اساں ہاسے تے پیو دے چار پتر، تے میں ہم چھوٹا، نہ ڄاݨے میں کائنا ڄایا ہمی۔ بابا سئیں آہدا ہا کہ تہاݙے وݙے بھرا کوں کہیں کالے جادوگر نے جادو مار کے جنگل دا جانور بݨا چھوڑیا۔ کوئی آہدن رچھ بݨ ڳیا، کوئی آہدن ہاتھی بݨ ڳیا، کوئی آہدن کجھ بݨ ڳیا، کوئی پتہ نہیں۔ سݨدیاں ڳالھیں ہن۔ اوں آکھیا، اگر بابا سئیں تہاݙا آہدا ہا، میں وی دعا منگداں کہ تہاݙا بابا سئیں جیندا ہوسی۔ یار تھی سڳی مہربانی، میں ہاں اوہو تہاݙا بھرا رچھ، تہاݙا وݙا بھرا۔ اوں آکھیا، یار اے کیویں تھی سڳدے کہ توں میݙے تے توڑ نبھیندا رہ ڳئیں؟ اوں آکھیا، خون دا ولہرا ہوندے، او ٻئے میݙے بھرا ہن جنہاں نال میں وفا کرݨ چاہندا ہم، ہݨ وی تیݙے سامݨے دھوکا کر ڳئن، تیݙے اوہے ساݙے بھرا ہن۔ اچھا ہݨ کیا کراں؟ اوں آکھیا، ایویں کر، میݙی گردن کپ۔ اوں آکھیا، کیویں کراں میں؟ چلو رچھ دی شکل ہے سئیں، توں میݙے کٹھے ڄل پیا، بابے دی گواہی ݙیسوں، ایہو ساݙا بھرا ہے۔ بابا من گھنسی، اے ٻیاں گواہیں توں ݙیویں۔ اوں آکھیا، نہ، اصل ڳالھ اے نہیں، میکوں کوئی میݙی گردن کپیسی، میݙے جسم دے ݙو ٹکڑے کریسی تے جادو دا اثر ترٹسی، میں انسان دی اصل شکل اچ ول اوساں۔ اڄ تاݨی کہیں دل ٻدھی نہیں۔ تے میں کیویں ݙس تھیوے ہا؟ توں بھرائیں قربانی ݙیوں۔ آکھے، ݙیکھ، میں وی نقصان کراں، تیݙی شکل نہ وٹیے، تیݙی وفائی اتھ ختم کراں۔ اوں آکھے، میں 100% اللہ دی بارگاہ دے وچ امید کرنا، جادو دا اثر ترٹ ویسی، میں تیݙا بھرا تے نال ولا ٹر پوساں، مہربانی کر، میݙا آکھݨ من، میکوں ڳچی کپ، میݙی گردن کپ، اور توں اے میݙا آکھݨ من۔ شہزادہ تلوار چائی ودا ہا، اوں آکھے، یار ٹھیک ہے، تیݙا آکھݨ منینداں، میݙا نصیب میݙے نال ہے، باقی یار میکوں دھوکا نہ ݙیویں، ڳالھ میݙے نال سچی کریں۔ اوں آکھے، اللہ دی ذات گواہ ہے، میں تیݙا اوہو وݙا بھرا واں، تہاݙا اوں بادشاہ دا پتر ہاں، اور ہیں حوالے نال میں جتھاں ودا رہ ڳیاں، تیݙے نال اگر چنڳائی کیتی ہمی تے میݙی ڳالھ من۔ اوں آکھے، منیندا پیاں۔ ہتھ کمبدے ہتھیں اتے، اوں آکھے، جادو دا اثر ہوں ٹائم ترٹسی جیڑھے ٹائم میݙی ڳچی چھڑوا سٹیسیں۔ اوں آکھے، ٹھیک ہے۔ کمبدے ہتھیں نال زوردار ہک تلوار دا وار کیتوسی، روندے لہجے نال، روندی سوچ نال تلوار دا وار کیتوسی۔ مارکا، اوں رچھ دے تھئے جوہیں ٹکڑے ݙو، اے خوف کولوں بھڄ پئے، یا ݙوہیں بھڄے کجھ فاصلے تئیں تے پچھوں آواز آئی اے، میݙا بھرا میکوں گدھی ڄل، جادو دا اثر ختم تھی ڳئے، میں اوہو شہزادہ تہاݙا ہاں۔ پچھوں تے کھڑ تھئے، ݙیکھے اوں زمانے دے اوہے خوبصورت کپڑے جیڑھے ہوں ٹائم ہن تے جادوگر نے جادو جو ماریا بدلیا ڳیا، اوہے کپڑے ولا واپس آ ڳئے۔ اوہا شکلوں سوہݨی خوبصورت، خوبصورت شہزادہ ہک دفعہ ولا برآمد تھی ڳئے۔ ڳلکڑی پاتی نے، رڄ رڄ ہک ٻئے نال سک لہی نے۔ اے اللہ سئیاں، تیݙے لکھ احسان ہن کہ میکوں ہݨ نہ گھوڑا ملے، نہ میکوں عورت ملے، نہ میکوں سونے دی چیڑی ملے، کہیں شے دی ضرورت نہیں۔ میں ہک وݙا کارنامہ اللہ دی طرفوں میݙے ہتھوں تھیوݨا ہا۔ اے اللہ پاکا، تیݙے لکھ احسان ہن، میں ہک دفعہ بھرا کوں رچھیں آلے روپ وچوں کڈھ کے بھرا دو بابے واسطے اے وݙی خوشخبری کیتی وینداں، باقی بھرا ڄاݨن تے انہاں دا کم ڄاݨے۔ اوں آکھیا، کیوں ادا، کیوں بے فکرا تھیندا پئیں؟ فکر ہی نہ کر، میں تیݙے نال ہاں، تیݙے اڳوں پچھوں رہ ڳیا۔ ہݨ تاں انسان دی شکل اچ آ ڳیاں، ساریاں گواہیاں ݙیساں، انہیں کوں اللہ کریسی شرمسار کریسوں۔ ڄلدے پیوں، آخر ٹردے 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 اوں بارگاہ دے وچ پڄ ڳن، کیوں جو وقتی اے پڄ نہ سڳدے ہن۔ ݙوہیں بھرا کلھے ہن، جنگل دا سفر ہا، او رچھ آلی طاقت جادو آلی تاں کائنا ہئی۔ ٹردے آخر کار بادشاہ دی کچہری اچ پڄ ڳئن۔ جوں ہی بادشاہ دی کچہری اچ، اتھے اپݨے کوٹ دے علاقے ڳئن، اڳوں وزیر مشیر مل ڳئن۔ بادشاہ سلامت، تیݙے ݙو بھرا کامیاب تھی آئن، ایں دفعہ توں ناکام تھی ڳیوں۔ آکھے ساریاں کامیابیاں میݙیاں ہن۔ تے ہک بزرگ مشیر ٻیٹھا ہا، وزیر ٻیٹھا ہا، اوں آکھے میں بھلداں یا تہاݙا وݙا بھرا شہزادہ ایہو ہے، اوہو نہیں؟ اوں آکھیا بالکل اوہو ہے۔ اوں اتھاں ولا درک پئے بادشاہ کوں آکھے، بادشاہ مبارک، تیکوں 9 لکھ مبارکاں ہوون، جیرھا تیݙا پتر کہیں کالے جادوگر نے جادو دے ذریعے رچھ بݨا چھوڑیا ہا، اڄ اوہو شہزادہ اپݨی اصلی صورت شکل دے نال ولا ایں بادشاہ دی تہاݙی کچہری اچ آ ڳئے۔ چھوٹے شہزادے دے کٹھے چھوٹا شہزادہ وی آ ڳئے۔ بادشاہ دا خوشی دی انتہا نہ ہئی کہ سونے دی چڑی آ چکی ہئی، سونے دا گھوڑا آ چکا ہا، خوبصورت ہک شہزادی آ چکی ہئی، چھوٹا پتر خیر صلاح دا ول واپس آ چکا ہا۔ ولا وݙا پتر اللہ دی مہربانی نال جادو دے اثر تھیوݨ نال بادشاہ واسطے دنیا دی عظیم توں عظیم وݙی خوشی دا ݙیہاڑا ہا، عیدیں کولوں وی وݙا عید دا ݙیہاڑا ہا۔ بادشاہ خوش تھی ڳئے، چھوٹے شہزادے کوں ڳلا پاتس، وݙے شہزادے کوں ڳلکڑی پا رنے، خوش تھی ڳئے، سارے جشن مناوݨ پو ڳئن۔ بادشاہ نے آکھیا، کیا بات ہے بھیا، توں بھرا کوں گھن آئیں، اے ٻئے تیݙے بھرا شہزادی کوں گھن آئن، گھوڑا گھن آئن۔ اوں آکھیا، بابا سئیں، انہیں میݙے نال دھوکا کیتے، وݙا پتر حال لیوݨ پو ڳئے۔ آکھیا، ہر دور اچ میں اپݨے جادوئی طاقت نال ایندے نال بھرا نال بھڑیندا رہ ڳیاں۔ اے بھرا میݙے اورہوں کھڑ ڳئے ہن، میکوں پہلے دور وی دھوکا ݙے ݙتا ہانے، پہلے دور وی دھوکا ݙتا ہانے، میݙا آکھݨ کائنا منیا ہانے۔ سامݨے کھڑن۔ وے تساں ݙسو ہاں، میں جیڑھے ڄاڑے تساں جنگل اچوں ٹپ کے پہلی دفعہ ویندے پئے ہاوے، تہاکوں رستے اچ کوئی رچھ ملیا ہا؟ اوں آکھیا، بالکل ملیا ہا۔ اوں کیا آکھیا ہا؟ شہزادے سر سٹی کھڑے ہن۔ انہیں آکھیا، سئیں ساکوں رچھ آکھیا ہا، وے شہزادے کتھاں ویندے پیو؟ کوئی ݙکھ سکھ دا حال ݙیو، تساں ملک وطن دا حال ݙیو، تساں کتھاں ویندے پیو؟ میکوں حال ݙیو، تھی سڳدے میں تہاکوں پکڑاں۔ اے میکوں پکڑݨ دے بجائے انہیں میکوں تیر مارے ہن۔ انہیں آکھیا، سئیں جیا ماریا سے۔ وت تاں ہی ماریا؟ اوں آکھیا، جیا۔ ولا اے ٻئے ملک ونڄ تے عیاشوں تے شرابوں تے زنا فنا دی دنیا اچ رہ ڳئن۔ ایویں؟ اوں آکھیا، جیا۔ ٹھیک ہے۔ اے ٻئے بھرا کوں توڑ تئیں جیڑھا حال حویلا میں ایندے نال حال لیندا ٻیٹھاں، بابا سئیں، ایں بھرا کوں میں ملک تئیں او آخری تئیں گھن تے آیاں۔ ہر دور اچ غلطی کریندا ہے، میکوں آکھیا می نہ کہیں ملک دے وچ ونڄیں جتھاں کوئی پھاسی امدا پیا ہووے، نہ چھڑواویں، ایہے پھاسی امدے پئے ہن۔ ہوں ملک اچوں ٹپے، ہیں سونے دی چڑی کوں چا پھلور، اگر ترائے اگر ایندے کھمب کھتے کھڑے ہوون تے سمجھیں ایں بھرا کوں چھڑوائے۔ ہک او کھمب کائنی جیڑھا کئی زمانے چڑی کھاوݨ آئی ہئی، ہک او تہاݙے کولوں سانبھیا لا تے رنگ رلا۔ ݙو کھمب ٻئے اگر نہ ہوون تے سمجھیں بھرا کوں بادشاہ کوں چٹی ݙے تے چھڑوائے سی۔ اڳوں انہیں دریا اچ سٹے ونڄ۔ اے گواہی پوری کائنی تے ہیں شہزادی کولوں جو پچھو۔ بادشاہ غصے غضب نال تھی ڳئے، ہوں ڄاڑے نہ لیکی، اڄ وی نہ لیکی، بھرا دی دشمنی، تساں میݙے ݙا دے نوے۔ شہزادے وزیر مشیر آکھے، بادشاہ سلامت، تہاݙا غصہ بجا ہے، تہاݙا اڄ اساں انصاف کریسوں، عدل کریسوں، ساکوں امید ہے پورا پورا انصاف کریسوں۔ تھی سڳے مہربانی ایویں تساں ڄلو، شہزادی کولوں تاں پچھ گھنو، تھی سڳدے گھن آئے ہوون ٻئے۔ جݙاں شہزادی کولوں ڳئے، شہزادی بھڄ کے اپݨے ہوں چھوٹے شہزادے دے قدمیں کوں بوسہ ݙے تے آکھیس، بادشاہ سلامت، آخری منزل تک پڄݨ والا تیݙا اے ہیرو بیٹا شہزادہ، اے آخری منزل تک میکوں ڳولݨ واسطے ایں محنتاں کیتن، اے ڈھکے، اے بکھا تھئے، اے محنتاں کیتن، میکوں آنݨ والا تیݙا اے پتر اے، اے ٻئے میݙے اکھیں دے سامݨے تیݙے ایں پتر کوں دریا اچ سٹے نے، لہذا میکوں زور جبر نال تیݙی بارگاہ اچ گھن آئن، لہذا اے ݙے تیݙے ݙو پتر کوڑے ہن۔ بادشاہ غضبناک تھی ڳیا، آکھیس، گردناں اݙا ݙیو۔ اوں آکھیا، سئیں بادشاہ سلامت، ساکوں اڳلی ڳالھ پچھݨ ݙیو، حالی رہݨ ݙیو۔ وزیر گھوڑے کولوں لڳے ڳئن، گھوڑے دے کول چھوٹا شہزادہ ڳئے۔ چھوٹا شہزادہ جو ڳئے، گھوڑا سر سٹ کے کھڑا رہ ڳئے، کنڈ تے ہتھ پھیرے سی، چڑھ ٻیٹھے۔ آکھیس، وݙے شہزادے، تساں ݙو اساں گھن آیوں، ایندے نیڑے ونڄو، اگر تہاݙے واروں ایویں پیار محبت کریندے تاں تساں گھن آئے ہوسو۔ اوہ ݙوہیں شہزادے کمبدے ہوئے اوں گھوڑے دے قریب ڳئے، گھوڑا لتڑیاں مارݨ پو ڳئے، ہڑکݨ پو ڳئے، ٹپے مارݨ پو ڳئے، اگر تساں کوڑے ہو، منو ایں ڳالھ کوں۔ انہیں آکھیا، سئیں بادشاہ سلامت، اساں منندوں، اساں غلطی کیتی سے بھرا کوں، اساں گھوڑا جیڑھا زیادتی نال گھن آیوں۔ ولا سونے دی چڑی والے پاسے ول ڳئن۔ چھوٹا شہزادہ ڳئے، سونے دی چیڑی کوں پنجرے سمیت چاتی آسی، چوں چوں کرݨ پو ڳئے، کہیں ویلے ایٻے مونڈھے تے، کہیں ویلے ایٻے مونڈھے تے اݙردیں مٹھیاں مٹھیاں ٻولاں ٻولݨ پو ڳئے۔ بادشاہ سلامت آکھے، اے سونے دی چیڑی، اے شہزادی، اے سونے دا گھوڑا تہاݙا چھوٹا بھرا گھن آئے، تساں ایجڑی ظلم اور جبر کیوں کیتے وے؟ اوں آکھے، بابا، اساں ساریاں ناکامیاں کوں لکاوݨ واسطے اے غلطی کیتی سے، لہذا ساݙے کولوں غلطی تھی ڳئی ہے۔ بادشاہ آکھے، جرگہ ٻلہا ݙیو، جرگہ جیڑھا فیصلہ کر ݙیون، او منظور ہے میکوں۔ انہیں کوں کپ ٹک کے بھا اچ سٹ ݙیوݨے، سٹ ݙیو۔ انہیں کوں ملک نکالی ݙیوݨی ہے، انہیں کوں ݙے ݙیو۔ جرگہ ٻہہ ڳئے۔ بادشاہ دے آخری فیصلہ ایہو کیتے، انہیں کوں ملک بدر کر ݙیو، میݙے نہ وراثت دے مالک ہن، نہ میݙے کہیں جاگیر دے وارث ہن، نہ میݙی پڳ دے وارث ہن۔ لہذا شہزادے غدار ہن، غدار دی سزا ہے ملک بدر کر ݙیو انہیں کوں۔ مارکا، بادشاہ نے اپݨے حکم دے مطابق انہیں ݙوہیں شہزادیاں کوں ملک بدری کر تے گھروں جوں ہی کڈھے، چھوٹا شہزادہ ایویں ہتھ ٻدھ کھڑے، اے بادشاہ سلامت، میں اگر تیݙا پہلا آکھݨ اتھوں چڑیا دی جاڳݨ کولوں رکھ تے آخری دم تک اگر میں تیݙا حکم دا تابعدار رہ ڳیاں، میں کتنی مشکلات ݙٹھن، میں کتنی پریشانیاں ݙٹھن۔ اگر بادشاہ سلامت، اگر بابا سائیں، اگر تھی سڳے میݙے احسان دا بدلہ تاں نہیں، میں تیݙا اگر لائق پتر ہاں، میں ہک تیݙے اڳوں ہتھ ٻدھی کھڑاں، تھی سڳدے مہربانی میݙے ایں بھراویں کوں معاف کر ݙے۔ میں امید کرینداں کہ شہزادے ساݙے بھرا ولا غلطی نہ کریسن۔ میں انہیں کوں معاف کریندا پیاں۔ تھی سڳے بابا، میں تیݙے قدمیں تے ہتھ رکھی کھڑاں تے توں میݙے ݙو بھراویں کوں معاف کر ݙے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ولا وݙے شہزادے آکھے، بابا ݙیکھ، ایں جہیں وݙی ٻی خوشی کینجھی ہووے کہ اللہ پاک ساݙے اتے راضی تھی ڳئے۔ اللہ پاک مہربانی کیتی ہے، اللہ پاک نے ترس کیتے۔ میں وچ ہک جانور دی شکل اچ ہاں بھی، میں بھرا کوں جتنے تک میݙے کولوں عزت، خدمت، حفاظت تھیوݨی ہئی کریندا رہ ڳیاں۔ اللہ پاک مہربانی نال ہر دور، ہر موڑ دے وچ ایں بھرا کوں گھندے، سچیندے، مچیندے، آخر کار گھندے گھندے اتنے تک گھن آیاں۔ میں تیݙا وݙا پتر آ ڳیاں۔ اڄ خوشی کولوں انتہا زیادہ ہے۔ بابا سئیں، تھی سڳے مہربانی، اساں ساریں دی محبت دی وجہ کولوں میں وی تیݙے کوں عرض کریندا کھڑاں، انہیں کوں معاف کر ݙیو۔ بادشاہ نے آکھیا، معاف کیتے۔ شہزادی اڳوں تے ودھ آئی ہے۔ بادشاہ سلامت، تھی سڳدے مہربانی کہ ایں بادشاہی کوں اللہ نے رنگ لا ݙتن، غلطی انسان کولوں تھیندی ہوندی ہے۔ میں تیݙی ایں ٹائم تیݙے چھوٹے بیٹے کوں پرنیجݨ چاہندی ہاں، تھی سڳے مہربانی چھوٹی نونہہ دا ایویں چا آکھݨ منو، میں وی ہک سوہݨے ملک دے سوہݨے بادشاہ دی شہزادی ہاں۔ آکھݨ منو، انہیں میݙے وچ ݙیریں کوں، انہیں شہزادیں کوں معاف کر ݙیو۔ بادشاہ سلامت آکھے، میݙی بیٹی، اے شہزادی، اگر تیݙا حکم ہے تاں میں اے وی ڳالھ تسلیم کر گھنساں۔ مارکا، تساں ہک شے سمجھیسو، پہلے راہ کولوں رکھ تے آخری راہ تک پہلی ڳالھ اے ہے کہ محنت دا پھل اللہ ݙیندا ہوندے۔ مارکا، بادشاہ نے خوشی دے وچ بہت بڑا ہک میلہ لوایا، بہت بڑی ہک عید کیتی، غریبیں مسکینیں کوں عیدیاں ونڈیاں، غریبیں مسکینیں کوں دنیا خزانے دے دروازے کھول ݙتے، تاکہ میکوں میݙا پتر مل ڳئے، شہزادی مل ڳئی ہے، سونے دا گھوڑا مل ڳئے، سونے دی چڑیا مل ڳئی ہے، چھوٹا پتر کامیاب تھی ڳئے۔ مارکا، بادشاہ سلامت اتھاں اپݨے پتریں سمیت او اپݨے بادشاہی دی ملک دی شہزادی دے وچ ایویں چا خوش باش وسدے پئن تے اساں اتھاں قصہ سݨیندے پئے ہیں۔ میݙے دوستو، ایں قصے کوں سݨسو آخر تک اور ایندے کمنٹس کریسو، اختر عبرت کوں محبتیں یاد کریسو۔ سرائیکی ٻولی زندہ باد، قصے سݨاوݨ والے شالا ساݙے ملک دے وسدے ہوئے سارے سڄݨ خوش تے شاد آباد رہ ونڄن۔ اللہ پاک ساݙے ملک پیارے پاکستان دی حفاظت کرے۔ اللہ ساݙے قصے آکھݨ والے سارے سڄݨیں دی اللہ حفاظت کرے۔ ساݙیاں روایتاں، ساݙیاں ثقافتاں، ساݙیاں محبتاں، ساݙیاں نیاز منداں اپݨے ملک وچ ایویں زندہ و آباد تے شاد رہ ونڄن۔ مارکا، میں آخری گزارش کریندا پیاں، زندگی دا کوئی پتہ نہیں، کہیں موڑ دے اتے جیڑھا سڄݨ قصہ سݨسی، آخر تئیں اگر سݨسی تے میݙے لفظ تہاکوں سڄݨ یاد رہ ویسن۔ سڄݨو، سارے سڄݨیں نال چنڳائی کریسو، سارے سڄݨیں نال محبت ورتیسو، بزرگیں دا احترام کریسو، چھوٹیں نال پیار کریسو، وݙیں دے اخلاق نال ورتیسو اور اللہ اللہ کریسو۔ سڄݨو، کہیں دے حق اچ بغض نہ رکھیسو۔ اگر تھی سڳے، حضرت علی علیہ السلام دا فرمان ہے، سب توں وݙی غداری کیا ہوندی ہے؟ اپݨی ماں دھرتی نال جیڑھا غداری پیا کریندا ہوندے۔ وݙا خیانت گو بندہ او ہوندے جیڑھا اپݨی ماں ٻولی نال غداری کریندا پیا ہوندے۔ اے ساݙی ماں ٻولی مٹھڑی سرائیکی زبان دی دھرتی دا اے ساݙا خطہ ہے، اے پورا پاکستان ساݙی ماں ٻولی دا اے پرچار کرݨ دا ہے کہ اگر اے پیارا پاکستان ہے تے اساں ہیں، اگر اے نہیں تے اساں نہیں۔